سامحني بالآخر قلت 9 غير 4 باش نبداو ولا 10 غير 4؟ العشرة غير ربع، العشرة غير ربع. مالا نسكروا نعاودوا نرجعوا مرة أخرى من ليش بعد. سي بون، توا العشرة غير ربع، مزيد دقيقتين ويبدا مش أمي مش أي أمي. مخي 9 غير 4. لا عادي عادي. Salut tout le monde, j'espère que vous allez bien. Comme je me présente, Hamdali Mougelji, ou اليوم في séance باش نخدموا chapitre نتاع les amortissements. Chapitre نتاع اليوم c'est un chapitre qui est très important vu que عنده partie كبيرة في l'examen, disons, il y a entre 7 et 9 points. Généralement, il y a 2 à 3 immobilisations باش تخدموا لهم l'amortissement تاعهم. Généralement, la partie de l'examen تجي فيها des inconnus. Donc, اليوم on va voir les parties fondamentaux de ce chapitre. Bien sûr, l'explication de la séance de اليوم باش نتبع l'enchaînement اللي عندي في الريزومي نتاعي اللي هو تلقاوها على الباج فيسبوك نتاعي ام ايدوكاسيون، تلقاوها في الباج نتاع UGT Partage. Séance elle sera répartie sur 3 parties. La première partie qui va concerner tout ce qui concerne les travaux d'inventaire. La deuxième partie, elle va concerner les amortissements sur les immobilisations corporelles et incorporelles, ainsi que les articles de cession. Et la troisième partie de cette séance, elle va concerner tout ce qui est lié, tout ce qui est lié aux écritures de résorption et les résorptions des autres actifs non courants. Alors, j'espère que vous avez مركزين معايا وتابعوني بالكدا. وsi vous avez des questions كيما المرة اللي فاتت, vu que le nombre il est important dans les participants de la séance de اليوم, نكمل نفسر كل partie ومن بعد نعطي 5 à 10 minutes questions réponses. نجموا نبداو مرام؟ نبداو. Ok. Donc, pourquoi j'ai choisi de commencer avec la partie qui concerne les travaux d'inventaire? Parce que comptabilité financière numéro 2, qu'on a basé et axé sur les travaux d'inventaire. Il faut comprendre la notion des travaux d'inventaire afin de bien réussir cette matière. Allez, je rappelle matière, je fais amortissement, provision et les emprunts, tout ce qui est écriture de régularisation. Et ce sont principalement des écritures d'inventaire. Lorsque je parle d'inventaire, bon, le titre de la séance voilà l'échéancier. لازمكم تكونوا تعرفوا كيف صاروا l'échéancier. علاش؟ خاطر l'échéancier هو سي لو شيما نتاع لاكس نتاع الطون اللي عندك انت في الاكسرسيس نتاعك. اش معناتها اكس دو طون نتاعك؟ معناتها وقتاش شريت، وقتاش بعت، وقتاش خديت l'emprunt, وقتاش je vais rembourser l'emprunt, وقتاش صار souscription de l'emprunt, وقتاش بصير libération de l'emprunt. Donc l'échéancier نتاعك هو il va schématiser les dates هذوما الكل. Donc لازمكم تكونوا تعرفوا كيف صاروا l'échéancier. شنو نحطوا فيه l'échéancier؟ كيما قلت لكم l'échéancier باش نحطوا فيه les dates.
les dates بربي يدخل يحاول يسكر الميكرو وكل باش هكاك ما يصيرش فما برشا بروي في وسط السيونس. باهي دونك كيما قلنا ليشيونسي باش نقيدوا فيه لي دات نتاعنا، لي دات نتاع شنو وقتاش يصير الموبيليزاسيون، وقتاش باش نعدي لامورتيسمون الاولاني. اللي حال الميكرو يسكروا بربي يسالش. باش نجرب انا نسكر الميكرو وقول لي الحس جاي من عندي ولا. باهي نورمالمون طاح الحس توا. باهي خاطر خايفه لنحي الميكرو، قلت بلكي لونجسترومون يجيب الصوت ولا لا. لا l'enregistrement normalement معناتها il va enregistrer الصوت نتاع في وسط السيانس هذايا. اوكي مالا خلينا نحيا. دونك بيسكو الميكرو نتاعنا بيسكو الميكرو نتاعنا محلول دونك ديريكتومون باش تكون فما l'enregistrement بالصوت. هذا مش عندي انا راهو، هذا مش عندي. عايشك اللي حاط الحاجه هذه يسكر امان. أميمة اسمعني سامحني. وين نسمع فيك؟ تنجم تعاود خاطر انا تو وين حلت لي حاسيب الغيون. مازال ما بديناش. يبي اوكي. امين حل ميكرو. باهي نورمالمون سي بون. قلت لك مرام نورمالمون انت عندك لاكسي تنجم تسكر الميكرو تاع الناس الكل. اي اوكي تو نسكر لهم اللي حل. اوكي دونك اون reprend. Donc, le chapitre amortissement qui m'a rappelé comme il sera réparti sur 3 parties. La partie 2 qui concerne les travaux d'inventaire. La deuxième partie qui concerne les amortissements, les immobilisations corporelles et incorporelles et les écritures de cession aussi. Et la troisième partie de ce chapitre, elle va concerner les résorptions des autres actifs non courants, ou disons les actifs fictifs. Donc, l'étape les l'exercice, disons, exercice d'amortissement, c'est de dresser et de dessiner l'échéancier. L'échéancier, l'axe de temps, c'est le temps. Je mets l'utilité de l'échéancier. L'utilité de l'échéancier, c'est le fait de déterminer les dates. Date d'acquisition, date de cession, etc. هذه بالنسبة لشابيتر immobilisation. بالنسبة لشابيتر emprunt باش نحط فيه date de souscription, date de libération, date de remboursement, etc. Notre principal ennemi احنا في الكونت 2 هو شنو؟ هو c'est l'inventaire. L'inventaire, si vous avez remarqué, قاعد نعمل ديما في ديبار هكا وين وخشير. هذوما هما ce sont les inventaires internes. معناتها les dates d'inventaire. يقول لك دات دافونتير اللي هو العام اللي باش يتسكر فيه ليكزارسيس. شو معناتها العام اللي باش يتسكر فيه ليكزارسيس؟ ان اكزارسيس كونتابل يبدا من لو بروميير يوفى لو 31 12. لو 31 12 هو الانفونتير نتاعنا. كيس كون با باسي في الانفونتير نتاعنا؟ وعلاش نسمي وعلاش l'exercice comptable يقعد كان 12 mois? Eh bien, afin d'appliquer le principe de rattachement des charges de produits et afin d'appliquer le principe de séparation des exercices, لازمنا العام يبدا معناتها العام يبدا من لو بروميير جانفي معناتها الكالكول ولي شارج نتاع العام هذاك يبداو من لو بروميير جانفي من لو بروميير جانفي حتى يكشي لو 31 12. كل عام يتحسب على روحه وحده. دونك انا لهنا في الانفونتير لو 31 12 باش نجي نسكر الحسابات نتاعي. اش معناتها نسكر حساباتي؟ معناتها لازمني او فينال نحسب لو ريزولتا دو ليكزارسيس. Et pour arriver à calculer le résultat de l'exercice, il faut calculer d'autres indicateurs et d'autres formules et d'autres calculs. Exemple, l'amortissement, principalement, les formules et les calculs chicots concernent les amortissements, les provisions, et il faut passer les écritures de régularisation. Ce sont les principaux écritures d'inventaire pour n'importe quelle entreprise. Je m'arrête à l'inventaire et j'ai un amortissement, provision, régularisation. Je peux faire non le résultat. Ça veut dire quoi? Ça veut dire qu'il y a une balance avant inventaire. Ça veut dire quoi? Ça veut dire que l'écriture d'inventaire, tu as déterminé amortissement, tu as déterminé provision, tu as déterminé l'écriture de régularisation, tu as déterminé
واخر ريزولتا تحسب هو عامل باهي. كي نجيك نقول لك انا بالانس ابخي انفونتير، ça veut dire quoi? Ça veut dire que انا هوني توا وعديت لي زيكريتور نتاعي الكل. علاش نعطي لكم في لي ريمارك ولي استوس هذوما؟ على خاطر انت في الاكزامان باش نعطيك اون بالانس، باش نقول لك البالانس هي اسكو سي افون ولا ابخي انفونتير. لازمك تكون تعرف اسكو البالانس هي افون ولا ابخي انفونتير afin de déterminer les inconnus نتاعك. باهي علاش انا نقول لك afin de déterminer les inconnus نتاعك؟ خاطر il y a une très grande différence entre نبدا نحسب في الشهر نتاعي من le 31/12 par exemple هذا 2020 فما une très grande différence بين نبدا نحسب في الان نتاعي. هي اكبر مشكله عندنا هي ليشيونسي اللي نعملوا باش نطلعوا الان نتاعنا اللي هي بارتي امورتيسمون، هي من دات d'acquisition حتى تكشي للدات دانفونتاج. فمن بعد au fur et à mesure في l'avancement تاع الكور تفهموا علاش الان هي اصعب حاجه عندنا في شابيتر امورتيسمون. علاش؟ خاطر لازمك تكون تعرف اسكو بالانس افون ou après inventaire afin de mieux déterminer et afin de déterminer la valeur exacte et réelle de n. Je معناتها نجي نقول لك انا توا le 31/12/2021 avant inventaire 31/12/2021. اش معناتها؟ معناتها اخر انفونتير عديته le 31/12/2020. نمشي معاك ما ابعد، معناتها اخر امورتيسمون عديته le 31/12/2021. أنا lorsque je vais poser ma formule de la somme des amortissements, la date d'acquisition, la date d'inventaire, je vais fixer la date du 31/12/2020. Je m'arrête. Et la somme des amortissements, la date d'acquisition, le 31/12/2019, quand j'ai dit M il est égal à par exemple 3. Je m'arrête. À partir du 31/12/2020, moi je me 2021. Qui est déterminé par exemple la date d'acquisition de l'immobilisation, et nous devons jamais le voir, et nous rajouter, مش من 2021 ولا راجع. علاش؟ خاطر لي شنو قال لك الانفونتير هذاك؟ علاش تمشي تاخذ العام اللي قبله؟ صحيت، على خاطر قلنا افون انفونتير سي سا. سي بون؟ باهي هذه اون غرو شنو هما لي زيكريتور دانفونتير. باهي اول بارتي في الكور نتاع لي زامورتيسمون هو لي ترافو دانفونتير. En fait, il faut expliquer et décortiquer les travaux d'inventaire étape par étape. Mais في l'examen ما تجيكمش البارتي qui concerne les travaux d'inventaire, mais plutôt تقعدوا comme en tant que culture générale de telle façon تنجموا تفهموا اي exercice وتنجموا تعرفوا l'utilité نتاع البارتي هذايا. علاش؟ خاطر راهو les écritures d'amortissement, de provision, de régularisation باش نقعدوا نتبعوا فيكم tout au long de votre parcours, que ce soit باش تعملوا كونتابيليتي ولا فينانس. علاش؟ خاطر انتم من بعد لازم تكونوا تعرفوا النوسيون نتاع تسكير العام وتسكير الحسابات نتاع كل اخر عام دو تيل فاسون تعرف ما تكون عامله انت ان انشينمون في مخك. اش معناتها؟ معناتها انا باغ اكزومبل نبدا عندي ان امبران نعرف اللي لازمني اخر العام نعدي ديزيكريتور دو ريبلاسمون، نعدي ديزيكريتور دو ريغولاريزاسيون اكسيتيرا باش كل عام ياخذ باله من الريزولتا، باش كل عام معناتها يجيني ريزولتا اكزاكت نتاع العام هذاك، يجيني ريزولتا غونفلي، يجيني ريزولتا ريدي ولا ريزولتا طايح. دونك لي ترافو دافونتير يتعداو باغ 6 étapes. شنو هما لي 6 étapes liées معناتها لي 6 étapes des travaux d'inventaire. La première étape c'est la balance avant inventaire. Je fais la balance avant inventaire. نلقاو فيها les écritures d'inventaire نتاعنا de 1. معناتها نلقاو somme des amortissements cumulés حتى العام نهائي 32 عام نهائي. نلقاو فيها les comptes classe 6 et classe 7. نلقاو فيها toutes les opérations qui ont été constatées tout au long de l'année. معناتها انا عام كامل نعدي في الجورنال، نعدي جران ليف، نعدي في الجورنال لي كونتونتي، ومن بعد نشتري لهم رابور في الجران ليف، ومن بعد اخر العام نحطهم سو فورم دو بالانس. البالانس هذيك انا باش نعمل بها برشا حسابات. اما قبل ما نمشيو نجري ونحسبوا الريزولتا لازمنا عندنا بروسيدور اسوي. البروسيدور الاولانيه جوست بعد لي زيكريتور دافونتير اللي هي لانفونتير فيزيك. C'est quoi l'inventaire physique? L'inventaire physique, c'est le fait de comparer entre la comptabilité et la réalité. Ça veut dire quoi? Ça veut dire que je vais des opérations de décomptage. Je vais faire des opérations de pointage et de comptage. Je mets un pointage et comptage. Il y a une entreprise, j'ai des matériels de transport, j'ai des machines, j'ai des équipements de bureau, etc. On fait le bilan avec une telle valeur. Je prends le fait le bilan. Donc, on fait le balance avant inventaire. Maintenant, comptablement, on fait le montant avec. Je mets نجي نقول لك انا عندي في الافون انفونتير 2020 باغ اكزومبل عندي 25 ماشين. نجي انا لازمني نمشي نعمل لانفونتير فيزيك، لازمني نشوف اسكو ريالمون عندي 25 ماشين ولا لا. سوبوزون انا جيت نلقى روحي عندي 24 ماشين، الماشين هذيك وين مشات؟ معناتها عندي ان ديفيسيت ولا عندي ان مونك
دون ماشين لازمني نعرف الماكينه هذيك وين مشات نجم تكون تباعت الكونتابلي ما عداش نجم تكون صار لها ان اكسيدون شنو نجم تكون امورتيسابل سي بون ما عادش لا حتى كان تقعد امورتيسابل في البيلان تقعد موجوده Le principe du coup historique chez l'immobilisation doit figurer dans le bilan tout au long de sa durée d'utilisation. Malgré qu'elle est totalement amortie, les lignes ديما في البيلان. C'est le principe du coup historique. حاجه اخرى معناتها علاش ما عطيتهاش الماكينه هذيك تنجم تكون بعتها الكونتابلي ما عداش دونك بيسكو الكونتابلي ما عداش اوتوماتيكمون مازالت ما خرجتش من البيلان نجم تكون تحرقت والكونتابلي ما عداش اللي هي صار لها ان ميزو بو ولا نجم تكون تو سامبلومون تسرقت من الكونتابلي كيف ما في بالوش دونك ما عداش. عطيتكم اكزومبل دي ماشين مي اكثر اكزومبل كي لو بلو ريكورون دون لي زونتربريز هو الاكزومبل نتاع الكاس لي سبيس اللي ما نلقاوهمش في الكاسه. باغ اكزومبل نجي نقول لك راهو كونتابلومون عندي 100,000 دينار في الكاسه نجي نشوف في الكاس نلقى فيها كان 80,000 دينار حسب رايكم الصاد عندك دو بوسيبيليتي سوا الفلوس تسرقت دونك باش تعديها شارج نيت سور سيسيون اي سور اليمون نو ريكورون والا تنجم تكون زاده الفلوس هذيك خلصت ان فورنيسور والكونتابل ما عداش دونك لازمك ديما تمشي في دو زيبوتيز سوا تسرقت وقتها باش نعدي بيرت ديريكتومون والا خلصنا ان فورنيسور باغ كيس والكونتابل ما عداش خاطر ديزون باغ اكزومبل خرج كونجي من لو 25 ديسمبر ولوبيراسيون كانت لو 30 ديسمبر دونك وقت اللي جينا لو 31 سكرنا البالانس انفونتير نتاعنا وجينا نعملوا في البالانس جينا نعملوا في الانفونتير فيزيك نتاعنا دونك اوتوماتيكمون لقينا هكا ديكالاج هذاك. نعطيكم ان اوتر اكزومبل تاع الاكزومبل اللي الكيس كونتابلومون فيها 100,000 اما انا جيت نشوف فيها ريالمون نلقى فيها 150,000. Ça veut dire quoi? Ça veut dire que انا معناتها فما دي زوبيراسيون عداو باغ اكزومبل جي الكليون خلصني كونتابلي ما عداش معناتها ديما il faut avoir l'optique c'est que الكونتابلي ما عداش معناتها الكونتابلي لي ديكالاج اللي يصيروا كيما في لي دات رابروشمون بانكير اللي ان شاء الله نقراوه في لي سيونس الجايين. لي دات رابروشمون بانكير هو شنو هو؟ سي لو فيت de constater des opérations de pointage. معناتها نمشي ناخذ غلبي بانكير نتاعي ونبوانتي بارابور للكونتابيليتي. هذاك هو الانفونتير فيزيك باش تمشي تثبت اش عندي في الكونتابيليتي اش عندي في الرياليتي ونقعد نعمل في لي كومباريزون. كان انا في الكونتابيليتي مقيد ازيد من اللي مقيد في الرياليتي لازمني نفهم علاش في الرياليتي المونطون اقل ونعدي من بعد. كاين باغ اكزومبل كيما قلت لكم فورنيسور خلصته ومن كونتابيلي ما عنديش نعدي نقص الديت فورنيسور وكان صارت سرقه ولا حاجه نعدي ديريكتومون بيرت. هذا لو كا اللي ابليكابل بور تو لي زيموليسيون كوربوريل. بيان سور اون بارل دو زيموليسيون كوربوريل على خاطر وقت نعملوا الانفونتير فيزيك هو اسمه ان انفونتير فيزيك دونك سور دي زيليمون فيزيك اي تانجيبل دو لونتربريز. هذه لا دوزيام ايتاب. الديتاي اللي كنت نحكي فيه كل تلقاوه في الريزومي نتاعي في الباج 24. Passons à la page 25. Si vous voulez تحلوا PDF sur vos ordinateurs ولا قدامكم كان تبعتوه وتتبعوا معايا باش هكاك معناتها si vous avez des questions او vous notez les questions تاعكم وانا كيما قلت لكم séance série sur 3 parties اخر كل بارتي باش نعطي 5 à 10 minutes question réponse. OK donc et la troisième étape ce sont les écritures d'inventaire اللي هما les chapitres اللي عندنا في الكونتا 2 réellement. Donc هذاك علاش قلت لكم الاول الكونتا 2 il est basé sur les écritures d'inventaire et il est axé sur la compréhension de l'inventaire disons. Les écritures d'inventaire اللي هما شنو هما ensemble de nombre de 3 disons le quatrième ou celui calcul du résultat. L'année j'ai essayé de simplifier. Alors, il y a d'autres écritures d'inventaire mais l'année j'essaie باش نعطي le nécessaire de telle façon تبداو فاهمين le concept général. Donc on a l'amortissement, le provision, les écritures de régularisation, les charges constatées d'avance, les produits constatés d'avance, les charges à payer, les produits à recevoir, etc. La quatrième étape, c'est le fait de calculer le résultat et le résultat fiscal. Bien sûr, il y a une grande différence entre le résultat comptable et le résultat fiscal. Et cela, il est dû au décalage entre tout ce qui concerne la fiscalité et ce qui concerne la comptabilité. Par exemple, on a des charges à la comptabilité, mais pour la fiscalité, tu peux le clair. On a des charges à de telle façon, لازمك تخرج un résultat fiscal على روحه وتخرج un résultat comptable على روحه. C'est le même principe بالنسبة للشارج personnel.
كان تتذكروا عندكم فكره على الشارج بيرسونيل، شنو نعملوا بالشارج بيرسونيل؟ اون كالكول لو سالير امبوزابل، وبعد لو سالير امبوزابل نتعداو للاسييت امبوزابل، الاسييت امبوزابل هي اللي باش نحسبوا عليها لي زامبو. اي بان سي لو ميم كا بالنسبه للزونتربريز، شارج بيرسونيل بالنسبه للبيرسونيل، بالنسبه للانتربريز معناتها بالنسبه للشارج بيرسونيل بالنسبه للبيرسونيل نتاعها suivant un barème يتسمى l'IRTP, وبالنسبه للانتربريز يتسمى le résultat fiscal suivant un taux d'impôt sur les sociétés physiques, l'imposition sur les sociétés physiques اللي هو التو نتاعو ساعات عام يجي 30 وعام يجي 25 tout dépend من لوا فينانس تاع كل عام. دونك ناخذوا احنا الريزولتا كونتابل نزيدوه دي معناتها لي ماجوراسيون ونقصوا منه لي ديدكسيون باش في الاخر نوصلوا للريزولتا فيسكال نتاعنا. هذه الكل اخذوه اون طونك كولتور جينيرال، ما كومش تحسبوا الريزولتا فيسكال في الكونتا 2، ما كومش تعملوا حتى شيء، جوست اخذوه اون طونك كولتور جينيرال، خاطر نجم يجيكم كيستيون معناتها اخر كيستيون في الاكزامان يقول لك باسي l'écriture relative à la déclaration d'impôt اللي هي تتسمى avant dernier article في l'entreprise. شنو هو الارتيكل هذا؟ الارتيكل باش تعمل بسيت مانيير، باش تحط IS معناتها impôt sur les sociétés اللي هو c'est le compte 69 43 état impôt et taxes. وقتاش لقيتو هذا ما فهمتيش انا. هذه سي لافون، هذه بيان سور 31/12 لو كنا نحكي على الترافو دافونتير، هذه سي لافون ديرني ارتيكل اللي يتعدى في الجورنال دو لونتربريز في لاني 1. شو نعطيكم في الاكزامان؟ باش نعطيك اكزامبل، يجيك في الاكزامان يقول لك sachant que les impôts liés à l'entreprise s'élèvent à 30,000 dinars. اخر كيستيون بعد تكمل تحسب لي زامورتيسمون تعدي كل شيء، يجيك يقول لك sachant que les impôts sur les sociétés liées à l'entreprise s'élèvent à 30,000 dinars ويسكت اوتوماتيكمون. ما دي بعطيك الانفورماسيون هذه لازمني نعدي في الجورنال نتاعي، دونك نعديها دو سيت مانيير اللي هي تلقاوها اخر ارتيكل معدي في الباج 25 في الريزومي نتاعي. باهي سي impôt sur les sociétés, impôt sur les sociétés. Donc, il suffit حسبنا الريزولتا فيسكال توا on va clôturer, bien sûr, on va clôturer l'exercice interne avec le calcul du résultat net اللي هو qui sera distribué pour les actionnaires internes. Donc, en gros, c'est quoi les travaux d'inventaire? Donc, les travaux d'inventaire, ils vont s'intéresser au calcul du résultat. Ou maintenant, on a le résultat et la main constate les amortissements, les provisions et les écritures de régularisation, de telle façon qu'il a dit les amortissements, je vais augmenter les comptes de charge, qu'il a dit les écritures de régularisation, je vais augmenter plus ou moins et diminuer les comptes des charges et des produits. Je fais un résultat qui reflète la réalité de cet exercice. Je m'arrête que reflète la réalité de cet exercice, m'arrête un résultat exact. Et le résultat qui m'arrête la performance réelle de l'entreprise في العام هذاك. Là au résultat gonflé, là au résultat طايح برشا pour échapper à l'impôt. OK? Donc, je vais terminer l'explication de la chapitre, la partie des travaux d'inventaire avec l'explication des 4 principes fondamentaux de la comptabilité. Le premier principe fondamental est le principe du coût historique. Et les elle est totalement amortie. Donc, le principe du coût historique, l'immobilisation doit figurer dans l'actif et dans le bilan de l'entreprise tout au long de sa durée d'utilisation, sauf si la cession, si la mise au rebut, les amortissements. Le principe du coût historique, c'est le coût réel d'acquisition, c'est la valeur d'entrée, et c'est la valeur d'origine de l'immobilisation. Le deuxième principe comptable est le principe de rattachement des charges aux produits. Les charges, les produits qui ont été générés tout au long de cet exercice, les les charges relatives à cet exercice, de telle façon il y a un résultat exact. L'objectif interne, c'est le résultat صحيح باش ما يصيرناش مشاكل مع الفيسكاليتي ولا مع les actionnaires ولا مع حتى حد. Le troisième principe اللي هو البرانسيب لازمكم تركزوا معاه بالكدا على خاطر باش تلقاوه معاود برشا مرات في السيري d'application اللي في الريجيم نتاعي اللي هو le principe de permanence des méthodes. C'est quoi le principe de permanence des méthodes? لازمك نفس التو d'amortissement par exemple ولا نفس الكالكول اللي خدمت بيه ونفس لي موديل دي كالكول ونفس l'évaluation des stocks اللي خدمت بها في N-1 هي نفسها تخدم بها في l'année 1. معناتها نفس البروسيدور
ونفس les calculs ونفس les formules comptables utilisées في N-1 نفسهم باش تحسب لهم في l'année N. لهنا وين نحب نوصلكم l'information معناتها لازمك نفس التو pour الماشين 1 راهو نفسه باش يكون pour الماشين M2 M3 M4 M5 et M6 معناتها le taux il sera le même pour tous les machines. هذه dans le cas اللي يجي يعطيك في اول exercice يقول لك M1 elle est amortie au taux de 15% par exemple. ومن بعد الام 2 يحكي لك عليها ما يعطيكش التو، الام 3 يحكي لك عليها ما يعطيكش التو، دونك لوجيكمون باش يكون سي لو ميم تو كي اي ابليكي بور تو لي ايموبيليزاسيون. لو ديرنيير الكل اي بيان سور. علاش خاطر انت ان طونك اي كان سامبليكي علاش خاطرك انت en tant qu'entreprise lorsque vous allez réaliser un investissement باش تشريو un investissement tout au long de votre durée de projet. انت تعمل انت عندك اوبتيك اللي كل 8 سنين نعمل ان انفستيسمون، دونك نشري دي ماشين ونشري دي اكسسوار ونشري دي ماتيريال دو ترونسبور اللي هما كي سيرون رونوفلي باغ اكزومبل كل 8 سنين. شنو نجي نقول لك راه الماتيريال دو ترونسبور il sera amorti sur 4 ans. اش معناتها اي كاميونه باش نشريها جديده راني باش نخدم بها 4 سنين. نجي نقول لك الماتيريال اندستريال نتاعي الام 1 والام 2 باش نستعملهم على 8 سنين، اوتوماتيكمون الام 3 كي باش نشريها جديده على قداش باش نستعملها؟ باش نستعملها زاد على 8 سنين. دونك لا بيرمانونس دي ميثود هي نفس الميثود ونفس التو اللي خدمت به في الماكينه الاولى والثانيه هو نفس التو اللي باش تخدم به في الماكينه الجديده. هذاك علاش سي فوز افي رماركي في لي زيكزارسيس كي يعمل لك اكيزيسيون دو نوفيل ماشين ما يجبدلكش حطوه بالكل، راهو التو نتاع لو نوفيل ماشين هو سي لو ميم تو كي ايتي ابليكي في لي زونسيان ماشين. هذا لو برانسيب دو بيرمانونس دي ميثود. اوكي اوكي. Et le dernier principe, c'est le quatrième principe, le principe de prudence. C'est le principe اللي يحكي على البروفيزيون. Le prudence, c'est quoi? Ça déjà normalement في séance des faits, باش تكون سألني عليه. Le principe de provision, c'est le fait de constater les pertes lorsqu'ils sont estimés. اش معناتها انا نقول عندي immobilisation ب 60 نحب نبيعها اليوم، كان نحب نبيعها مانيش باش نبيعها نخمم باش نبيعها تجيب لي 80. Donc je dois constater une provision de 20 باش الجور اللي نبيع معناتها je dois constater la charge وقت اللي نعرفها، وقت اللي نسمع بها، وقت اللي نفيق بلي انا نجم نغسل فيها. دونك نعدي الشارج هذيك في الاكزرسيس نتاع السنه، وعام الجاي كي نجي نبيع سوبوزون كو انا الماكينه تقعد ب 60 وبعتها ب 80 غيرمون العام الجاي باش نخسر 20 مي لا مش يكون فيها بيرت العام هذاك. علاش؟ على خاطر je vais faire une reprise sur les provisions qui ont été déjà constatées في عام ناو. هذه الكاش معناتها لي بيرت نتاع l'année N+1 ils seront supportés في l'année N-1. معناتها N-1 وقت اللي انت عرفت روحك تنجم تخسر العام الجاي ولا اللي بعده تعدي une provision. هذا هو le principe de prudence. نزيد ندخلوا اكثر في الديتاي نتاعو في الشابيتر provision. اوكي. Donc, en gros, les écritures d'inventaire. Les écritures d'inventaire, ils vont vous servir pour déterminer tout ce qui concerne avant et après inventaire. Avant et après inventaire, et c'est la partie ou l'étape اللي لازمك تعملها في أي exercice نتاع amortissement. علاش؟ على خاطر باش يخليك تعرف les dates exactes. Donc, avant de passer à la deuxième partie qui concerne les amortissements, شكون عنده des questions concernant les travaux d'inventaire. Alors, باش تحققوهم ياسر في لي سيري دابليكاسيون وفي لي زيكزامان. سامحني بالله. وي قول لي. جوست حبيت نسألك اسكو فما ترتيب معين كي تجي باش تعمل في تعدي لي زيكريتور في الترافو في الدات دافونتير، اسكو فما معين نتاع فهمتك. En fait, في l'exercice اللي باش يجيكم جينيرالمون في l'examen باش يعطيك équipement de bureau، باش يحكي لك لي لونسي، يعطيك لي دوني، انت تلوج لي زانكولو وتعدي. ومن بعد يعطيك لي باغ اكزومبل ماتيريال دو ترونسبور. اش معناتها لازمك في l'examen مش كيما في الكونت اون نعديو لي فاكتور الكل باغ اكزومبل ولا نعديو لي فاكتور وحدهم ولا لي اوبيراسيون وحدهم ومن بعد نعديو الجورنال. لا، في الكونت دو كل بارتي تعدي لها ليكريتور نتاعها وحدها. علاش؟ خاطر نجم نلقى روحي انا في لي زيكيبمون دو بيرو عندي باش نعدي كان امورتيسمون، نعدي ليكريتور دامورتيسمون اللي هي شويه لكم توا، ومن بعد نتعدى الماتيريال اللي بعده تلقى فيه سيسيون او اكيزيسيون امورتيسمون. دونك لازم نعديهم دو تيل فاسون. النوت نتاعك انت بعد باش تاخذها سويفون لو بارين اللي هو باش يكون كل بارتي معناتها كل بلوك باش يكون نوتي وحده. دونك انت كل بارتي تخدمها
تعدي الكالكول نتاعك الكل ومن بعد تعدي الجورنال ومن بعد تعدي البارتي اللي بعدها تمشي باغ إليميناسيون معناتها ما تحسبش كل شيء ومن بعد تعدي ليه تنجم تغلط تنجم تنسى ديزانفورماسيون. فهمتك ميرسي. اوكي شكون يخلع عنده كيسيون؟ سامحني بالله. تفضل. عايشك بغنا في كيسيون نتاع بهيمة اما جست حبيت نتاكد معناها علاش؟ خاطر الحق انا في الكونت هكيك عايش باهي كما قلت في الافون انفونتير معناها انا مثلا في 2021 نرجع ل 31 2020 ونوخر التالي. صحيح تبدا من 31 12 2020 معناتها 31 12 عام نيول ومعناتها كي تجيني الان باغ اكزومبل 3 ans ما نبداش نحسب بال 31 12 2020 نبدا نحسب بال 31 12 2019 وانا راجع بالتوالي دونك 19 18 و 17 لاكيزيسيون عملتها في 2017 هذه هي لا لوجيك نتاع الافون ولا بري انفونتير ديجا علاه ما خديتش 2020 شنو؟ علاه ما خديتش 2020 2019 2018 علاش؟ على خاطر انا الكونت سوم ديزامورتيسمون تاعي اللي هو طلعت منه الان السوم ديزامورتيسمون تاعي الكونت هذاك اخر مره صارت له ايفالواسيون في الانفونتير نتاع النوع على خاطر توا في لافون انفونتير قلت لكم افون انفونتير معناتها ما تعديت حتى اكريتور دانفونتير في السنه في العام تاع 2020 والابخي نبدا من 2020 صحيت كان جاك ابخي انفونتير صحيت تولي تاخذ 31 12 2020 وترجع بالتوالي دونك تاخذ 20 19 و 18 هو ابخي علاه مش نقدم معناها 20 21 22 لا شوف لي زيكريتور دانفونتير ولا لوجيك نتاع لي سوم ديزامورتيسمون راك انت معناتها توا وصلت حسبت حتى 2020 سي با لوجيك انت تحسب لي سور لو لون تيرم تحسب لي القدام لا في الكونتابيليتي نعديو لي زامورتيسمون بالدوري دو كونسوماسيون انا جي كونسومي بور اون بيريود دو 4 ans نجي نحسب لك لي 4 ans اللي تعداو ما نجيش نحسب لك لي 4 ans اللي مازالوا سي با لوجيك. اي سي فري وي بربي سامحني تنجم تعملها مازلت كي دخلت انا كملي الفكره امانه. قلت لي قلت لك تكملي الفكره اللي كنت فسالي فيها. اي كمل لك ان فيت خاطر اسمع ان فيت نجاوب بعض على الكيستيون اللي بعد ان فيت ليدي هي شنو معناتها لي كونكلوزيون هي شنو انت كي تبدا افون انفونتير انا لهنا نحكي لك على راهو جوست الكونت نتاع السوم ديزامورتيسمون على خاطر هذاك سي لو كونت كي فا نوز انتريسي هذاك لو كونت اللي باش نطلعوا منه لي زانكونو نتاعنا الكل في الشابيتر امورتيسمون. انت كان جيت افون انفونتير نقول لك افون انفونتير معناتها عام سنه جوست عدينا لي زوبيراسيون دو جيستيون اشا وفونت وكل وما عدينا حتى اكريتور دانفونتير. اش معناتها اخر مره عدينا الانفونتير اخر مره عبينا في الكونت سوم ديزامورتيسمون هو عام ناوي وكي نقولوا امورتيسمون c'est la consommation de la machine c'est la durée d'utilisation de la machine. اش معناتها نقول لك افون انفونتير 2020 معناتها اخر مره زدنا في الكونت امورتيسمون معناتها دوتاسيون تاع الماشين هو عام ناوي وكي نقول لك ابخي انفونتير اش معناتها لي زيكريتور دافونتير نتاع السنه تعدى معناتها راه لي زامورتيسمون تاع السنه تعداو معناها راهو الكونت سور لي زامورتيسمون فيه الكومول دي زامورتيسمون تاع الماكينه ملي تشريت حتى كشي اليوم للسنه اما في لافون انفونتير ملي تشريت حتى العام ناو 31 هذه هي لا لوجيك. راهو في الانفونتير يلفو ساريتي في العام اللي انت فيه ما تمشيش تخمم ما تمشيش تقدم لقدام لا. ميرسي دو ريان. شكون اللي عنده كيستيون؟ به دونك نورمالمون ما عادش فما حتى كيستيون. عسلامة مسيو. عسلامة. مسيو أنا توا جيت معلش شنو كنت تحكي؟ مرحبا. عايشك. بس هو تاخذ انفستيسمون بعد ولا؟ هو ديجا اليوم ان انفستيسمون مي مازلنا ما بديناش في الشابيتر امورتيسمون فيديو جوست جيتي اون تران ديكسبليكي لي ترافو دافونتير لو كونسيبت دي ترافو دافونتير تو سكي افون اي ابخي انفونتير في لي بالانس هذاك على شنو حكيت اكزاكتومون باش نعاود نرجع لها البارتي هذه في اخر الشابيتر تاع الامورتيسمون. علاش؟ وي بي ميرسي. اوكي وي ديجا فما لونجسترومون بعد نورمالمون يهبط غدوه لونجسترومون تلقاو فيه معناتها حتى كان فما شكون خاصك الكونيكسيون ولا دخل مؤخر ولا
تخلوا عاود خرج اكسيتيرا تلقى الانريسترومون تنجم تعاود به وتلقى ريزومي السيبور دو كور نتاعك اللي هو تنجم تتبع به. Et si vous avez des questions, c'est avec plaisir à tout moment ابعثوا لي en privé ولا على الباج ولا حسيبوا comme vous voulez. Donc les amortissements. تو باش نبداو في les amortissements. C'est quoi la logique des amortissements? كي تتذكروا في السيونس اللي فاتت lorsque j'ai expliqué le chapitre des immobilisations, قلنا l'immobilisation كي نشريوها نعديوها dans un compte classe 2. La charge de l'immobilisation, elle sera capitalisée dans un compte d'actifs. Et ce compte d'actifs, il sera amorti tout au long de la durée d'utilisation de la machine. معناتها أنا دفعت في سوق الماكينة 100 مليون في النهار اللي شريتها. أما ال 100 مليون هذيك باش نخرجها من التريزوري، أوكي. أما راني مانيش باش نعديها لكلها en tant que charge. En fait, je vais répartir cette charge كل عام باش نعدي 6 amortissement, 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 amortissement. De cette manière, je vais répartir le coût de cette machine sur sa durée d'utilisation afin de mieux respecter et afin de bien respecter le principe de rattachement des charges au produit. معناتها كل عام ياخذ باله من les charges نتاعو. علاش؟ على خاطر انا l'immobilisation اللي شريتها هوني je vais l'utiliser sur 5 ans. Elle va me générer des produits sur 5 ans. Donc je dois calculer les charges relatives à ces produits. ما نجمش انا نجي نقول راهو العام الاول باش نصرف 100 مليون مانيش ندفع حتى فرانك، والعام الثاني باش ندخل 100 مليون ما يصرف حتى فرانك. لا سي با لوجيك. لازم تكون فما كوهيرونس ما بين لي برودوي ولي شارج نتاعك. بيان سور دو بريفيرونس ديما تكون رابح. علاش؟ خاطر انت حال الانتربريز باش تربح، واش حال الانتربريز باش تعمل شاريتي ولا باش تبيع بالخساره ولا باش تكسر دي كونكورون. نو، حال الانتربريز باش تربح، مي لازم الربح نتاعك يجيك مش كي تطيح في لي شارج نتاعك وتعدي دي شارج ناقصين. لا، الربح نتاعك يجيك كي تبيع اكثر دي برودوي et vous réalisez l'économie d'échelle, etc. Donc, le principe d'amortissement qui m'a coûté encore, comment c'est le fait de répartir le coût réel d'acquisition de l'immobilisation, l'actif l'IMO, sur plusieurs exercices. Donc, la formule d'amortissement, la formule générale, je mets en disant le bac économie, il y a à fois, il y a amortissement égale la valeur d'origine sur durée de vie de l'IMO. Durée de vie. وإلا نجم نقولوا taux d'amortissement. نعم؟ نجم تكون valeur d'origine في taux d'amortissement. اي هذيك c'est la deuxième formule en fait سخرة شوية عليها. La valeur d'origine fois le taux d'amortissement. Taux d'amortissement. هذه الفورمول اللي باش تخدموا بها tout au long de ce chapitre. الفورمول هذه نساوها. تنقول لكم من بعد علاش حاجتنا كاين بالفورمول هذه. هذه باش تعطينا la dotation annuelle de l'amortissement. La dotation annuelle de l'amortissement. Donc, on va calculer les amortissements. Comment on va les calculer? Égale la valeur d'origine fois taux d'amortissement. Avec taux d'amortissement égale à quoi? Égale à 1 sur durée de vie. Durée de vie de l'immobilisation. Dis-moi, Madame, le taux d'amortissement. والا 100 sur durée de vie علاش خرجتوا معنا ديريكتومون 0,1 انت خاطر انت كي باش تضرب في الفورمول باش تضرب فوا 0,2 ما تبقاش تعمل فوا 20 sur 100 غادي واحد الكالكوليس هذاك خاطر بعض. Donc, هذه الفورمول اللي عندنا في الشابيتر amortissement. On va entrer plus dans les détails. Est-ce que نعدي بالvaleur d'origine ولا لا؟ Est-ce que نعدي taux d'amortissement كيما هو؟ Est-ce que le taux d'amortissement il va changer ولا لا؟ Donc, الفورمول هذه كانت نجموا نكتبوها في الريزومي في الباج 28 هكا فما ان اسباس فيد اللي هو في الفورمول تاع الامورتيسمون. Vous pouvez écrire valeur d'origine sur durée de vie قدامها ou encore valeur d'origine fois taux d'amortissement اللي هو généralement باش يكون donné, mais dans 80% des cas taux d'amortissement انت باش تلوج عليه باش نعطيولك انا نقول. Donc نتعداو. Comme des exceptions. Les immobilisations corporelles et incorporelles, ils sont amortissables. Quand tu as le chapitre immobilisation, comme les immo corporelles et incorporelles, nous avons un amortissement, ou les provisions, ou les immobilisations financières, nous avons une provision. Donc, les actifs qui sont exclus, les actifs immobilisés, les actifs non courants qui sont exclus des amortissements, ils ont les terrains.
principalement les terrains, ils ne sont pas amortissables. Allez, je le terrain, mais je fais de dépréciation de valeur. Sauf qu'il y a un terrain agricole. Le terrain agricole, il a un amortissement. Mais un terrain nu, un terrain, il n'est pas amortissable. Donc, comme l'information qui dit les terrains agricoles et l'entreprise qui dans une activité annexe à l'activité principale interne. Par exemple, l'entreprise qui en contrepartie, le terrain والطماطم هذيك هي تعلق فيها دونك التيران هذاك هو داخل في الشين دو برودكسيون تاعها دونك لوجيكمون il faut amortir sur ce terrain اما كي تبدا انتربريز شاريه ان تيران نو حطيتهم تيران نو معناتها ما في حتى شيء جوست شاريه التيران هذاك خليته اكوتي باش تبيعه dans un but spéculatif au terrain mais c'est juste dépréciation de valeur au contraire le terrain sa valeur elle augmente dans le temps ok déjà avec علاش برشا عباد كيبدا عنده معناتها يلم برشا فلوس وكل اول حاجه يعمل يمشي يشري ان تيران قبل ما يمشي يشري معناتها قبل ما يبلاسي فلوسه في البنك يمشي يشري ان تيران علاش خاطر التيران ديزون نجموا معناتها on peut le comparer à peu près كيما l'or تشري اليوم الذهب باغ اكزومبل 10 دينار من غدوه يلك ب 11 بعد بعامين يلك ب 12 اكسيتيرا دونك الفالور نتاعها فما دي اوبجي وكل لي فالور نتاعهم تمشي وتزيد دونك لي تيران نو ils ne sont pas amortissables اما لي تيران agricoles ils sont amortissables. Bien sûr, les immobilisations financières, ils ne sont pas amortissables parce que, comme on m'a dit, les immobilisations financières, ils ne sont pas amortissables. Alors, on va parler de حاجة monétaire, donc حاجة monétaire, il n'est pas amortissable. Ok. Donc, première étape, c'est le fait de constater l'article de l'inventaire. Comment passer l'article de l'amortissement? On a dit 68.1 dotation aux amortissements et provisions. Elle est juste pour indiquer toutes les abréviations. Qui n'importe quoi, on fait le résumé, une page 28 à Pau, l'opération par détail, ou le compte de détail. En contrepartie, on a dit 28.2x amortissement immobilisation. Avec le numéro de l'immobilisation. Ou bien sûr, tout à l'heure, l'amortissement de l'année 1, amortissement année 1. علاش انا ما جيتش حطيت دوتاسيون اوز امورتيسمون على خاطر نجم يكون في العام هذاك ما عديتش مونطون دامورتيسمون كامل دونك نكتب في الفورمول نتاعي امورتيسمون دو لاني 1 معناتها l'amortissement qui doit être constaté dans l'année N. Donc نتعداو توا ce qui concerne la base amortissable. C'est quoi la base amortissable et c'est quoi la différence entre une base amortissable et la valeur d'origine? La formule d'amortissement, on l'a vu comme on a amortissement égale valeur d'origine fois tout. En fait, dans le cas où on a la valeur résiduelle, il faut calculer la base amortissable. C'est quoi la valeur résiduelle? La base amortissable. La valeur résiduelle, c'est l'estimation de la vente du bien suite à sa durée d'utilisation. Elle est bien chez tout à l'heure 100, comme un exemple. Valeur d'origine du bien, elle est égale à 100. La valeur résiduelle de ce bien, elle est égale à 15. Et le coût de cession de La valeur résiduelle هي انت بعد تستعمل البيان هذاك pendant 5 ans تنجم يجيب لك البيان 15000 دينار راك انت كي تشري اون فواتور راك في اخر اليوتيليزاسيون تاعها مش معناتها بس هي ايجال زيرو معناتها هي تسوى زيرو لا انت تعرف روحك باغ اكسبيريونس وي قلت لك قيمتها بعد الاستعمال فالور ريزيدوال حاجه معك قيمتها بعد الديوري ديوتيليزاسيون معناتها انا بعد ما نستعملها 5 سنين هاو شنو نجم ندبر فيها كان نبيعها هي بس ايجال زيرو مي نجم انا après 5 ans je peux récupérer une valeur résiduelle de 4 شنو هما لي كود دو سيسيون توا انا ما نجم نوصل نبيع ل 115 الا ما تتكلف عليا 5 en plus. شنو هما لي 5 en plus par exemple ماكينه اللي montée et installée dans l'usine ما نجم نبيعها الا ما نعمل لها des installations ou des montages باش نجم نبيعها des installations ou des montages تكلف عليا 5. Donc انا la base amortissable هي شنو هي c'est le montant réel qu'on va consommer. On va consommer de l'achat de cette immobilisation. Comme je connais le micro. Donc,
La base amortissable égale à quoi? Égale à valeur d'origine moins valeur résiduelle, entre parenthèses, moins coût de cession. Les coûts de cession نقصوهم من الفالور ريزيدويل علاش؟ خاطر انا ما نجم نبيع الا ما يتكلف عليه دي شارج دو 5. دونك لا فورمول d'amortissement وقت اللي تبدا عندي valeur résiduelle تولي elle est égale à base amortissable fois taux. Dans ce cas, il faut amortir la base amortissable. j'نعطيكم exemple يجيك في examen ويقول لك عندي ليموبيليزاسيون راني شاريها ب 50,000 دينار، اما راني وقت اللي شريتها نعرف اللي عندي une valeur résiduelle de 10,000 دينار. اش معناتها؟ معناتها le comptable il doit amortir une valeur de 40,000 دينار. هي اللي باش نحسبوا عليها les amortissements تاعنا. علاش on amortit hors la valeur résiduelle؟ معناتها la valeur résiduelle on va la soustracter من valeur d'origine تاعنا. Il faut amortir hors la valeur résiduelle على خاطر هذيك c'est la valeur réelle qu'on va consommer. على خاطر ال 15 هذيك moins 5 disons 10 on est sûr اللي احنا بعد ما نستعملوها باش تقعد فيها 10 هذيك باش ترجع لنا. اوكي هذه هي لا لوجيك نتاع الباز امورتيسابل. شكون عنده دي كيسيون كونسيرنون الباز امورتيسابل؟ بربي باش نسألك الكود سيسيون ديما يعطيه لي يعني كان ما عطاكش كود سيسيون هزها 15 ديريكتومون ما يعطيها لك لي كود سيسيون بيان سور. اليوم سيسيون لي هو يحكي كيف نعرف هو يحكي على الكود سيسيون يعني كي يعطيه لي. باش نعطيك اكزومبل باغ اكزومبل باش يجيك يقول لك نفس معناتها نفس الاكزومبل اللي كنت نفسر فيه valeur d'origine de l'immobilisation qui est égale à 50,000 sa valeur résiduelle sachant qu'on connaît déjà sa valeur résiduelle de 10,000 mais lors de la session, les coûts relatifs à cette session nécessitent un démontage et une désinstallation qui va nous coûter 2,000 dinars. Donc, OK, نعرفوا احنا باش نبيعوها ب 10. نجموا ناخذوا نبيعوها ب 10 كان ما نصرفوا عليها 2,000. هذه هي لا لوجيك معناتها يجيك يقول لك les coûts liés à la cession de cette immobilisation après sa durée d'utilisation, autrement dit, les coûts de cession s'élèvent à هذيك هي لا ميثود معناتها لا فاسون تاع الريداكسيون اللي باش نقول لك بها. اي فهمتك سي بون ميرسي. دو ريان. باهي شكون عنده اون اوتر كيسيون كونسيرنون لا باز امورتيسابل؟ سامحني نجم نسألك؟ نجم. اوكي معناها جست باش نرجع للوقت اللي انت قلت لك الكون دو اللي كونت 6 معناها انا باش نشري اون ماشين وبعد باش نقعد مثلا باش نستعملها durant 5 ans نشوف كل عام قداش باش تطيح القيمه نتاعها معناها قداش تولي تسوي لي هذيك انت وين رجعتي تو بدات تحكي لي على الباز امورتيسابل؟ اي وقت اللي انت قسمتهم على 46 لا هذيك سي l'amortissement هذيك سي la dépréciation de valeur de l'immobilisation. بون انا صحيح تسال فيها على الباز امورتيسابل اي ان فيت هي هذيك 666 كل عام اللي باش نعطيوها هو سي لو مونطون دو لا ديبريسياسيون دو لا فالور دو ليموبيليزاسيون. معناتها كل عام ليمو قداش باش تنقص لين نجي في اخر عام ليموبيليزاسيون تولي مقيده فالور بروت فالور دوريجين تحتها امورتيسمون. باش نعطيك الشيما كيفاش نلقاها مقيده معناتها في البيلون تاعي. سامحني بعد ما نكمل كيفاش عندي كيستيون نسالوها؟ جست نجاوب على الكيستيون بعد نجاوبك انت. عندنا فالور بروت تحتها امورتيسمون تحتها في سي ان باش نلقى هوني 10 au bout de la 5e année disons باش نلقى هوني 10 في سي ان ايكال 0 مي ليموبيليزاسيون تقعد ديما مقيده عندنا في البيلان حتى اللي يبيعوها ولا نطيشوها ولا تحرق ولا تصير لها حاجه. دونك احنا باش نعملوا ناخذوا اكل 10 هذيك وكل عام نعديو دو حتى ليموبيليزاسيون تولي توتالمون امورتي. L'immobilisation elle est totalement amortie باش نعاود نشري notre immobilisation باش نقعد ديما نكبر في البروجي تاعي ونقعد ديما نعمل في اكثر برودوي خاطر l'immobilisation هذه توتالمون امورتي معناتها لي برودوي فيتور اللي باش يجيونا من l'immobilisation هذه باش تكون عندهم زيرو شارج d'amortissement. Donc je dois réaliser un autre investissement باش هكاك نولي نبيع اكثر دي برودوي هكاك je me positionne mieux sur le marché. Merci. De rien. باش شكون اخر عنده كيستيون؟ انا عندي كيسيون. تفضل. بالله معناها ما عادش نخدموا بها الفالور دوريجين ولا نخدموا الباز دامورتيسمون هكا ولا خاطر انا كنت دون لو كا اللي عندنا فالور ريزيدويل صحيح ما عادش نخدموا بها معناها الفالور دوريجين جمله نخدم بها كان في البي سي ان رد بالك
D'abord, le VCN, dans le cas où on a calculé la base amortissable, le VCN il va être égal à quoi? VCN est égal à valeur d'origine moins base amortissable fois durée d'utilisation. C'est la somme des amortissements. معناتها نقعد نحسب في les amortissements نتاعي كهو sur la base amortissable, sur la base de la base amortissable. Alors, في اللي يجي نحسب في VCN, disons, dans le cas de session. Dans le cas de session, je نحسب valeur d'origine initiale par logique, moins la base amortissable fois durée d'utilisation qui représente la somme des amortissements. Donc, la base amortissable, l'utilité est juste l'amortissement qui a atteint une valeur résiduelle. OK? OK, merci. OK. Ben, donc, passons maintenant aux différentes méthodes d'amortissement. On a trois méthodes d'amortissement. On a l'amortissement linéaire, c'est l'amortissement, disons, standard, dans n'importe quelle série. On a l'amortissement accéléré et on a l'amortissement variable. L'amortissement dégressif, normalement, on a le programme. Bon, c'est sûr qu'on a le programme. Déjà, il n'est plus approuvé par les normes comptables. Tout ce qui concerne les normes comptables tunisiennes, on a l'IFRS, l'amortissement dégressif. Ben, donc, on a trois types d'amortissement. On a l'amortissement linéaire, l'amortissement variable et l'amortissement accéléré. Donc, trois types d'amortissement. Un, amortissement linéaire, les hautes formules, les collèges européens à l'autre. Deux, amortissement variable. Et trois, amortissement accéléré. Mais on va traiter chaque type d'une façon indépendante. Bien sûr, ce n'est pas le même calcul que le cas linéaire, ce n'est pas le même calcul que le cas variable ou le cas l'accéléré. L'amortissement linéaire, c'est l'amortissement, disons, standard, c'est la valeur d'origine fois le taux d'amortissement. Donc, un, amortissement variable, égal à quoi? Égal à valeur d'origine ou base amortissable, base amortissable fois le taux d'amortissement. Taux d'amortissement. Amortissement linéaire, ça marche plus variable. L'amortissement linéaire. L'amortissement linéaire, c'est la valeur d'origine fois le taux d'amortissement fois n sur 12. علاش حسب رايكم جيت زدت ال n sur 12 على خاطر نجم انا نجي نشري immobilisation نشريها le 1er 5 2020 2021 2022 هي l'amortissement annuel égal à quoi? Amortissement ناخذ par exemple يبدا عندنا أشهر ما عندناش عوام c'est ça؟ صح يبدا عندنا أشهر اللي هو جينيرالمون باش يكون amortissement de la première année. تاع كل شهر هذو. صحيح. هذاك علاش خدينا الان فوا 12. انا en fait قاعد نمشي بكم étape par étape اللي نوصل للبارتي اللي هي la plus importante اللي هي les astuces نتاع l'examen اللي هي c'est la somme des amortissements. Ben, donc valeur d'origine est égale à 100, taux d'amortissement il est égal à 10%. L'immobilisation انا شريتها le premier 5. Ben, تابعوني بالكدا باش نعطيكم un petit exemple. En même temps, je vais servir deux parties du chapitre. Comme acquisition, le premier 5. Exploitation, entrée en exploitation. Exploitation, le premier 6. Et l'immobilisation, le premier 5. Mais petite, réellement, le premier 6. Je connais jamais est-ce que je vais commencer l'amortissement le premier 5 ou le premier 6? Par logique. Premier 6, normalement. Premier 5. De mise en service. Oui, normalement.
فما شكون به انا جو في ريبوندر لي دو معناتها لي دو بارتي تاع العباد اللي قال لو بروميي 5 ولا لو بروميي 6 به اللي قالوا لو بروميي 5 انت شريتها لو بروميي 5 جو ساكنوا لي فلوس هوني به دونك انت شريتها لو بروميي 5 اوكي اما بديت تستعمل فيها كان لو بروميي 6 اش معناتها ما بدات الجينير دي برودوي كان لو بروميي 6 نمشي معاك ما ابعد puisque elle a commencé de générer le produit le premier 6 معناتها les produits هذوك je dois constater des charges relatives عليهم هما اما نبدا نحسب من le premier 6 علاش ما نبداش نمرتي من le premier 5 على خاطر انا le premier 5 كي شريتها قاعده محطوطه في الديبو نتاع المعمل مازالت ما عملتهاش انستالاسيون اوكي باش تصير ديبريسياسيون دو فالور خاطر ما كاينه مش كيما تشريها اليوم كهرباء باغ اكزومبل مش كيما تشريها 0 كيلومتر كيما تشريها 0 كيلومتر ما خارجه من الدار ديزون عندها شهري اما احنا في l'amortissement la logique تقول لك on commence à amortir l'immobilisation à partir de sa date d'entrée en exploitation كيما l'exemple نتاع les intérêts باش نعطيكم le même exemple انا في الكام تاع les intérêts تابعوني بالكدا هاي يجي انا نقول لك معناتها انا en tant qu'investisseur j'ai souscrit l'emprunt le premier 5 نفس l'exemple هذا souscription de l'emprunt ça veut dire que j'ai signé un contrat avec l'entreprise قلت لها انا باش نشري من عندك des actions disons ولا des obligations اللي هو كان تاع l'emprunt obligataire قلت لها اني باش نشري من عندك le premier 5 جيت le premier 6 صبيت لها الفلوس كي صبيت لها انا الفلوس نتاع l'emprunt le premier 6 هي وقتاش اللي تحسب لي في les intérêts le premier 5 ولا le premier 6 logiquement je vais تحسب لي في les intérêts mais le premier 6 علاش خاطر هي باش تخلصني لي زانتيغي على المونطون اللي انا سلفته لها في الدات اللي انا سلفتها لها ماشي تعطي فيها في لي زانتيغي اللي انا عطيتها الكلمه هذا اكزومبل بيغمون فينانسي باش نعطيكم ان اكزومبل اللي هو داخل في الرياليتي نتاعكم اللي هو اكزومبل بريسك نجموا تراوه كل يوم ما تخموش فيها دو لا ميم مانيير نجي نقول لك انت كاري ان ابارتمون باغ اكزومبل l'appartement هذاك تخلص له في الوايي نتاعو puisque tu consommes le service de la location, puisque vous êtes en train de consommer cet appartement, donc automatiquement, vous devez payer le loyer. Il dit que le propriétaire de l'immeuble, il dit voici un garage ou la place de parking. Il dit que la place de parking, elle sera libre dans 3 mois. est-ce que باش نجي نخلص الكرين تاع البلاس دو باركينغ هذه باش نجي نخلصها من اليوم من نهار اللي هو قال لي راهي باش تفرق من 3 موا والا كي ندخل البلاس دو باركينغ وتولي نتاعي نولي نخلص في الواي نتاعها لوجيكمون كي ندخل البلاس دو باركينغ وتولي نتاعي دونك هذا كله باش نرجع بكم للاكزامبل هذا ونقول لكم اللي وقت اللي نبدا نكونسومي في الحكايه هذيك في ليموبيليزاسيون والا في الامبران والا في الوايي معناتها في البيان هذاك وقتها نبدا نعدي في ليزامورتيسمون وقتها نبدا نعدي في لي شارج نتاعي اما انا شريتها وخليتها محطوطه على جنب ما استعملتهاش ونعدي عليها حتى شيء حتى اللي نبدا نخدم به. Est-ce que je réponds à la question qui concerne la date de commencement de l'amortissement ou pas? Oui, merci. Donc, à titre comme 3 exemples. L'exemple de l'intérêt que j'ai anticipé les chapitres emprunts obligataires, اللي هو إن شاء الله باش نقراوه الجمعة الجاية. وكا titre comme constater par détail la date d'entrée en exploitation. وعا titre comme c'est l'exemple اللي هو c'est un exemple un peu réel. خاطر أنا ديما جيساي وقت اللي نفسر نعطي exemple comptabilité, نعطي exemple en finance ونعطي un exemple على الرياليتي نتاعكم اللي هو داخل في الديكورون باش هكاك تفهموا الكونسيبت وتعملوا لي ليان بين كل شيء باش ما تقعدوش تحفظوا كونتابيليتي ماهيش حفاظه كونتابيليتي راهي فهم به دونك وي هو كيستيون صغرونا كاو لامورتيسمون نحسبوه على المونطون امورتيسابل ديما هكا ولا بيان سور اللي هو سواء الباز امورتيسابل سواء الفالور دوريجين باهي الفالور دوريجين في الكائن يكون فالور ريزيديوال زيرو معناها اي صحيح ما يحكيليش عليها معناتها مش لازم يقول لي زيرو يعطيني فالور دوريجين ويتعدى جوست عرضتني كا على خاطر فما شكون تخدم معناتها بلان دامورتيسمون تخدم في الاخر في اخر بيريود باش تشوف معناتها نلقاو زيرو بلان دامورتيسمون بون مازال معناتها مازال تخدموا بلان دامورتيسمون اي كمل لا جوست هذيك خدمنا به جوست الناس تفهم هكا مي فما لقى ما تعطانا حسب الفالور دوريجين ما حسبش الباز امورتيساب في اخر البلان عطاك الفالور ريزيديوال هو اللي من الاول عطاك الفالور ريزيديوال بعد ديفيرونت زيرو بوزيتيف
différent de 0 ouais. فما شكون خدم بفالور اوريجين ما حسبش الباز امورتيسابل وتعدى كيك في الاخر يلقى في اخر الدوري لقينا لقينا الفالور ريزيدوير. اسكو الخدمه كما كيك صحيحه ولا غلط؟ هي لا لوجيك شنو هي؟ لا لوجيك ان فيت الخدمه اللي خدمتوها انتوما ان فيت هذه سي ان تيب ديكزامان او تيب ديكزارسيس قديم شويه اللي هو شنو؟ اللي هو يجيك يقول لك ديوري دو بروجي. ان فيت ليكزامان هذايا معناتها نتصور الاكزامان هذا تلقاه من 2011 وانت راجع 2012 11 وانت راجع. شو يقول لك؟ يعطيك ديوري دو بروجي، يعطيك ديوري دو في دو ليموبيليزاسيون اللي هي البارتي اللي تقرر في الباك جيستيون وعندك باش تنحس من الباك جيستيون. حتى في الباك جيستيون اللي ياخذوا ديوري دو في هي في ديوري دو بروجي. الفاز نتاع ديوري دو في تبدا ديفيرون دو لا ديوري دو بروجي. اش تعطيك؟ باغ اكزومبل نقول لك انا ديوري دو في دو ليموبيليزاسيون 8 سنين والديوري دو بروجي 6 سنين. دونك اوتوماتيكمون عندك une valeur résiduelle de 2 ans relatif à 2 ans اللي هي سي لا بي سي نتاع العام السادس. اش معناتها البي سي نتاع العام السادس؟ معناتها انا البروجي باش نخدم به 6 سنين ومن بعد في العام السادس باش نوقف البروجي باش نبيع الماكينه وباش نشري اون اوتر ماشين. باهي لهنا الفالور ريزيدوير تولي ما تعرفها كان كي يوفى البروجي نتاعك. اما انا الكا تاع الفالور ريزيدوير اللي عطيته لك هو سي ان كا بازي سور اون استيماسيون اللي هو الكا اللي معناتها باش تلقاه ديزون في ليزيكزامان من 2013 14 وانت طالع ليزيكزامان جدد ديزون اللي هو باش يعطيك الفالور ريزيدوير من اول عام تعرفها. هي اللي مود عشت 8 سنين والبروجي يقعد 8 سنين اي بورتون في فالور ريزيدوير. هذايا هو الكا تاع الفالور ريزيدوير واللي نحسب عليه باز امورتيسابل. اوكي معناتها ليسونسيال كونسيرنون لو بلان دامورتيسمون حاول ما تخدمش به. علاش؟ خاطر باش يضيع لك برشا وقت. توا انا حاسب الامورتيسمون تاع 2020 و 2021 ليش يدراسي بلان دامورتيسمون تاع 8 سنين سي با لوجيك. كيما الكان تاع لي زومبران مازالوا يفسروا مازالوا يقريوا ويحط لك معناتها البلان دامورتيسمون دو لومبران كابيتال ديبيت بيريود انتيري انويتي امورتيسمون لي توا تنجم افيك اون سول فورمول تخرج سون دي انتيري ديريكتومون اللي باش تحسب بها في ريزولوسيون. معناتها فما دي بارتي اللي تنجم من غير ما تقعد تضيع في وقتك تراسي في لي تابلو وتحسب وهذا وهذا اون فيت الكل راه تضيع وقت. تضيع وقت فاش؟ في الكتيبه نتاع التراساج نتاع التابلو في الكتيبه وغلطوا عن بالليفاسور اكسيتيرا اكسيتيرا. اوركو كي يبدا فهم الفورمول بالكدا وتحطها الفورمول معناتها اون ليني كيما هكا وجوست تبدل لي دات وجوست تبدل لي فالور اوتوماتيكمون الخدمه باش تولي لك اسهل ولي ريزولتا يجيوك في ساعه. توا كي انا نجي نقول لك كيما عطيتك ليكزومبل عندي لي امورتيسمون 20 21 وانت مدرسي تابلو تاع 8 سنين سي ريان. راه التابلو ماهوش نوتي هذا اللي نوتي بيلون نوتي معناتها صراحه الجورنال نوتي ولي ريزولتا اللي عندك كل بركه نوتي. البقيه الكل انت تضيع وقت معناتها بالنسبه لي هو الكوريكتور سي ان برويون. فهمتك. اوكي de rien. Donc, je vais la dotation, c'est le premier amortissement, la dotation annuelle. Amortissement annuel. Il est égal à quoi l'amortissement annuel? L'amortissement annuel il est égal à 100 000 fois 10%. Je dis bien l'amortissement annuel, je suis l'amortissement de 2020. L'amortissement, fois 0,1. Il est égal à 10. L'amortissement de la première année égal à quoi? Égal à 10 fois قداش من شهر خدمت بها ليموبيليزاسيون من البروميير 6 2020 حتى شي لو 31 12 2020. قداش؟ ليه انا قلت 1 sur 12 ما تحسب قداش عندك من موا خدمت بها العام هذاك هكا. صحيح. باهي ليساج يمكن هذا بس ليه قلنا قداش من شهر من البروميير 6 لو 31 12 من البروميير 6 حتى شي لو 31 12 قداش من شهر خدمت بها؟ 6 7 8 9 10 11 12 حتى شي من 6 ل 12 معناتها تحسب 6 7 قداش؟ 7 موا 7 موا صحيح. 7 موا ماهم 6 اللي يجي يعمل 12 موان 6 راهو غلط. علاش؟ على خاطر لو 6 موا خدمنا به الكل كي يعطيني شهر لو بروميير 6 نهزو كامل نهز 6 7 نحسبو بالصوابع. كي جي ابارتي من بعد 15 جور وقتها ما تحسبوش. صحيح. كان جي باغ اكزومبل 15 جور 15 6 نهز شاطرو 0.5 وكان جينا
le 25 par exemple le 27 نقراها تخش عليه le 31 6 دونك الشهر هذاك ما يتحسبش بدنا نحسب الشهر السابع. معناها كيف بدك 15 jours ما نحسبوش الشهر كامل زادا مش ابارتيغ inférieur ou égal 15 معناها نورمالمون ناخذوا شهر كامل. باش نعطيك les astuces concernant les dates. Le premier le 14 ناخذوه نقراوه تخش عليه le premier M. من le 15 معناتها le 15 قد نقراوه le 15 M. وكي يبدا من le 16 حتى يكشي le 30 نقراوه الشهر كاريمون معناها. شنو؟ ما يتحسبش الشهر كاريمون بيسكو خدم اقل من 15 جور. صحيح نراوه معناتها هذا بلس 1 في الكالكول نتاعي وهذا 0 في الكالكول نتاعي وهذا بلس 0.5 في الكالكول نتاعي. هذم لي زاستوس نتاع الكالكول دي دات. من 1 ل 14 نهزوا الشهر كامل من يعطيك 15 قد معناتها راهو شهر راهو 0.5. خاطر البروفه نتاعي كي قراتنا قالت ال 15 معناها نحسبوها شهر كامل ميم سي حتى في الليسي معناها كي قريت 15 شهر ما تنجمش تو خدم بها شهر باش تنحيوا له الشهر هذاك الكل. لا سي با لوجيك. ال 15 ناخذوه 0.5 اما وقتاش اليوم عشان نخزروا له الشهر هذاك يولينا 6. اوكي بس خدم اقل من شهر كي تحسب معناها اقل من نص الشهر ديزون اون فيت كله راح سهل عليك الكالكول باش انت ما تجيش تعمل 0.44433 لا سوا تهز 0.5 سوا تهز 1 سوا تهز 0 ما تسحبش. اوكي حتى في الباك راك كي تقارن نهزوا 0.5 في لو 15 راهو حتى احنا بروفيتنا زاد قالوا ما تحسبش هذاك لو كان تحسب شهر كامل. انا بروفيتي كي قراوني في الياش سي قالوا لي راهو لو كان تهز ستار شهر حتى في لي سي في لي زيكزامان في لي كوريكسيون كي تلقاه لو 15 تلقاه هزوا شهر خاطر معناتها انا كي يجي نعطيك نقول لك باغ اكزومبل لو 15 12 immobilisation اللي تستعمل فيها معناتها سنه ماكش تعطي لي حتى امورتيسمون ساشون كو l'immobilisation من لو 15 ل 31 12 elle a généré des produits. اش معناتها انت وين تخش عليك لي شارج نتاع 15 يوم اللي هما 0.5 موا نحيتهم من الكونتابيليتي سي با لوجيك. اما كي يبدا 16 17 20 25 وقتها ما يقلقش. اما شطر الشهر لازم ينهزوا ديجا انا شعطيتكم من لو بروميير لو 14 نهز الشهر الكل من لو 15 معناتها 15 بركه نهز الشهر و16 حتى ل 30 نهز ما نهز حتى شهر. اوكي هذه هي لا لوجيك وزيدوا اسرعوا عليها بروفيتكم وزيدوا ثبتوا فيها. اما هذه هي لا لوجيك تاع الدات. انا زدت بروفتي قالت لي كيكا بون احنا في الياش سي قرانا ندو 6 مانيا ما نعرفش انتم اكزاكتومون شوف مدام برقاوي قالت ناخذ شهر كامل. مدام اميل برقاوي قالت لنا ناخذوا شهر كامل من كي يجيكم 15 معناها من لو 16 ولا كثير 15 كنت سألها قال لك تجيني 15 قالت تحسب هذاك الشهر. بيزار خاطر انا فيديو قطع مدام برقاوي وهي اللي قالت لي الميثود هذه حتى عند مسوج يحكي لي كي يجي 15 مع تحسبوا الشهر نورمال معناتها اقل من 15 نهز الشهر معناتها نهز الشهر الكل ومن 15 وانت طالعه ما تاخذش بالكل. لا مش هكاك هما قراو هنا هاي كيما فيه قالوا صحيح هي معناها شفت كذا خدمه الماشي باغ اكزومبل من 15 معناها خدمه 15 جور ما اكثر يتحسب الشهر. اذا خدمه اقل من 15 جور معناها ستريكتومون انفيريور 15 وقتها ما يتحسبش الشهر. هذا اللي قالوا ايش معناتها ستريكتومون انفيريور 15 معناها من 1 ل 14 معناها خدمه اقل من 15 جور فهمت؟ ما يتحسبش عليها انه شهر كامل. فهمتك ليه سي بون معناتها من 1 ل 14 نهزوا شهر كامل اما من 15 ل 30 نو من 1 ل 14 ما يتحسبش بيسك خدمه 14 جور سي ريان. مي اذا خدمه اكثر من 15 جور معناها من 15 ا بارتير دو 15 ما اكثر معناها خدمه 16 جور 17 جور فهمت؟ اي اما فهم من هذيك مش نعرف زيادة. اما
تجيك 15 قد نفذ الشرط. نجم تطلع لي الشهر تاخذ الشهر تجي انت لو 15 تحسب لي سيري دابليكاسيون وزيد اوبليك 0.5 معناتها تاخذ من جانفي ياخذ شهر جانفي ما ناخذوش الكل اما كان تجيك لو 14 1 ولا لو 13 ولا 12 جانفي وقتها نهز جانفي الكل اما كان يجي لو 16 جانفي وانت طالع وقتها جانفي ما نغزلوش ما نحسبوش الجمله. احنا كيك صلحنا اكزرسيسات كما قلت لنا انت. اي هذاك شنو حتى انتم ابارامون فهمتوا لي خدمه 15 جور لا ما نقصدش خدمه نقصد الدات داكيزيسيون تاع الشهر هذاك. اوكي بح ريت vous avez remarqué انفورماسيون معناتها انفورماسيون صغيره ما كتبتش فاست معناتها الشهر هذاك شنو هو اكزاكتومون تبدل لي بارامتر الكل بعد كي زدتكم الشهر سي بون معناتها فهمتوها البارتي. بح دونك لهنا العام الاولاني l'amortissement نتاع l'année 2020 le premier amortissement il est égal à quoi? Il est égal à 10 000 اللي حسبناها قبيله اللي هي 100 fois 0,1 خاطر هنا ما عندناش فالور ريزيدويل دونك باش نهزوا الفالور دوريجين كامله fois 7 sur 12. علاش؟ على خاطرني في العام 2020 خدمت بها 7 شهور. amortissement 2021 égal à 10 اللي هو الانوال. علاش؟ على خاطر في 2020 خدمت بها العام الكل 22 كيف اكسيتيرا اكسيتيرا. هذا هو l'amortissement linéaire. L'amortissement linéaire, il faut respecter le prorata temporis. C'est quoi le prorata temporis? هو كي تبدا انت معناتها كل شهر تاخذوا كيما هو معناتها تتبع لي دات نتاع الشهر وكل عام ياخذوا باي من الكونسوماسيون دو سيت immobilisation. Supposons انا جيت قلت لك عملت سيسيون le 1er 10 2022. قداش خدمت بها l'immobilisation في 2022 خدمت بها une période de 9 mois. Donc في 2022 وقت اللي نجي باش نبيعها je dois constater des amortissements complémentaires de 9 mois. علاش قلت amortissement complémentaire؟ على خاطرني انا في الكا هذايا ما وصلتش الدات دانفونتير قبل الدات دانفونتير صحيت شنو عندي des amortissements قبل الدات دانفونتير. علاش حطينا 9 mois سامحني؟ على خاطر من لو بروميي حتى لو بروميي 10 لو بروميي 10 معناتها انا خدمت بها جانفي فيفري مارس افريل ماي جوان جويليا ماي جوان جويليا اوت وسبتمبر وقف ليها يعني في 30 سبتمبر le 30 سبتمبر صحيح وقف ليها 30 سبتمبر وبعناها ل 30 سبتمبر. اما هو قال لك بيعها لو بروميي 10. اش معناتها لو بروميي 10؟ معناتها الشهر مازال كي بديت لي ما استعملها حتى نهار في الشهر هذاك. اي واضح سي بون خاطرنا ديما في الامورتيسمون اون كالكول لي دات كون ا كونسومي معناتها لا بيريود كون ا كونسومي. شوف قداش معناها استعملتها انت كاين استعمل كاين جاي قال لك هنا لو 15 تاخذ 0.5 كاين جاي قال لك لو 16 صار شهر كامل. صحيت وكاين جاي قال لي بيعها مثال نعطيكم ليكزامبل كاين جاي بيعها لو 16 10 معناتها نحسبهم 10 موا خدمت بها في 2022 10 موا. هذه هي لا لوجيك. باهي تو نتعداو نقولوا انا فهمتها بيسكو نقولوا امورتيسمون كومبليمونتير وقت اللي ما توصلش للدات دانفونتير تبيعها معناها قبل دات دانفونتير هكا ولا مي وقتاش نستعمل مثلا هي دوري في نتاعها 5 ans ونجيو نبيعوها مثلا في 4 ans اي كالك معناها موا وقتها نقولوا له هذيك امورتيسمون كومبليمونتير. كي تجي انت تبيع كي تجي انت تبيع الموبيليزاسيون تاعك ديجا السيسيون جوست باش معناتها جوست تفسر السيسيون بعد لامورتيسمون فاريابل لامورتيسمون اكسيليري جوست نعدي لي زيكريتور دو سيسيون باش نعطيكم لي زاستوس نتاع السيسيون. اون فيت انت وقت اللي تجي تبيع الموبيليزاسيون قبل الدات معناتها قبل الديوري داشيفمون دو بروجي هي تعيش معك 10 سنين خدمت بها 4 سنين 4 شهور وجيت بعتها في وسط العام زاد بعتها دونك ما استنيش باش نبيعها
قبل لانفونتير. دونك بيسكو انا باش نبيعها قبل لانفونتير وانا نعرف اللي لي زامورتيسمون يتعداو كان في لانفونتير، اما توا اللي مو باش تخرج من الباتريمون نتاعي، دونك جو دوا كونستاتي لي زامورتيسمون كومبليمونتير. Les amortissements complémentaires, c'est quoi? Ce sont les amortissements qui ont été constatés lors de l'opération de cession avant l'inventaire. À la base, quand amortissement est masqué dans l'inventaire, mais il faut l'exception de la cession, il y a des amortissements complémentaires. Mais l'immobilisation qui nous dit, il faut laisser exact la date d'acquisition avec la date de cession. OK? Donc, le deuxième type d'amortissement, c'est l'amortissement variable. C'est quoi l'amortissement variable? L'amortissement variable, il va varier avec, proportionnellement, soit avec les quantités produites, soit avec les kilomètres parcourus, etc. Et quand tu as les amortissements variables, généralement, il y a des entreprises lorsqu'ils vont fixer une estimation de consommation. J'en ai comme exemple. Machine, valeur d'origine qui est égale à 100. Déjà, quand on fait série d'applications, un exemple à des amortissements variables, valeur d'origine est égale à 100, les durée d'utilisation on estime que cette machine va produire une quantité de 1000 unités. De 1000 unités. بعد ال 1000 unités, par exemple, باش تستهلك فما شانس باش ما عادش تخدم. هذه بازي سور مين استيماسيون، ويعطي لك في الاكزامان، وبعد تجيك يقول لك في العام الاول الماكينه هذه صنعت لي 200 unité، في العام الثاني صنعت لي 400 unité، في العام الثالث صنعت لي 50 unité، في العام الرابع صنعت لي 500 unité، في العام الخامس صنعت لي 500 unité. يقول القائد كيفاش تحسبوا l'amortissement. En fait, l'amortissement, il sera calculé proportionnellement à la quantité produite par rapport à la quantité totale estimée. كيفاش تحسبوا l'amortissement تاعنا؟ Oui. Donc, في العام الأولاني باش نعدي amortissement تاع 100 fois 200 sur 1400 sur 1000. العام الثالث باش نعدي 100 fois 50 sur 1000. والعام الرابع باش نعدي 100 كيف fois 150 sur 1000. توا le problème qui se pose في العام الاخر يجي تبعوا معايا الكيمو. عندي 200 plus 400 ça fait 600. 600 plus 50 ça fait 450. 450 plus 150, ça fait 600. Et l'année الرابع, j'ai déjà consommé 600 unités. Et le جيت في العام الاخر وقلت لك راهي صنعت لي 500 unité. مش معناتها نحطوا الاستيماسيون تاع 100 unité، معناتها الماكينه اليوم تخدم لاباس عليها، وصلت ل 100 سي بون نسكر الماكينه ونمشي نبيعها ولا نطيشها. لا، كي نحطوا الاستيماسيون سي اون استيماسيون ابروكسيماتيف، معناتها كيما تنجم تصنع لي 100 كيما تنجم تصنع لي اقل. لهنا بزهرنا صنعت اكثر من 1000 فيكسي. اما شنو هو انا بويسكو جي فيكسي اون استيماسيون، بويسكو في العوام الاخرين عديت سور سيت باز اللي هي لا بيرمانونس دي ميثود، بويسكو في العوام الاخرين الكل قعدت نعدي سور لا باز 2000. دونك في العام الاخر جو دوا باسي دي زامورتيسمون ا اوتور دو سي 1000 unité. اش معناتها؟ انا كي نجي باش نعدي 100 فوا 500 سور 1000 راهو غالب. علاش؟ على خاطر 500 بلس 600 باش نلقى روحي كونسوميت 1100 من الماكينه، اللي هو سي با لوجيك نعدي امورتيسمون بالزايد. دونك لازمني في العام الخامس نعدي دي امورتيسمون ب 100 entre parenthèses 1000 moins 600 نعدي à hauteur des amortissements qui ont été déjà estimés. Donc في العام هذا باش نعدي 400 100 fois 400 sur 1000. هي لا لوجيك. باهي هاش فسالك علاش عملنا 400 sur 1000. على خاطرني انا من الاول جي استيمي باش نصنع 1000 صح ولا؟ باهي انا جي استيمي باش نصنع 1000. اما الكل وصلنا العام الرابع وصلنا اكيد كاستنين 200 مع 400 مع 500. ما ليه استعملنا قاعدين 200 الحق نستعملهم هكا ولا؟ سامحني 800.
800 قاعدة 200 donc 800 هي قاعدة نوزر هنا. اي سي en fait كيحسبك من 400 وانا هابط en fait 200 تاع العام الاول en fait on a consommé 800 في العام الاخر جاتنا consommation de 500 donc logiquement باش نعديو juste une consommation de 200 في العام الاخر ما نعديوش 500 كامله كما في العام اللي فات نعديو البارتي اللي مازلنا ما كونسوميناهاش suivant l'estimation initiale هي la logique نتاع احنا 500 استعملنا ولا واحنا نورمالمون نستعملوا 200 ما تعديش شارج البقيه معناها لا هذوكم كلهم توتالمون برودوي باش تعدى لك برودوي كامل معناتها تخش عليك صناعه من غير ما تكلف كان صناعه اقل من 200 كان عملت 150 كان عملت 100 باغ اكزومبل كان عملت 100 باش تقعد تكمل تعدي باش تعمل 100 فوا 100 سور 100 اما كان العام السادس يجيك ويقول لك راهو صنعت 100 باغ اكزومبل 105 راك في العام الخامس والعام السادس بويسكو انت الاستيماسيون انيسيال نتاعك اللي ايكال 1000 دونك لهنا ولات عندك كومول دو 900 في العام الاخراني يصنع 105 اما في العام الاخراني il est obligé باش يعدي كان 100 سور 100 يبداش في العام الاخر صنع 10000 يعدي كان 100 علاش؟ على خاطر il doit toujours se baser donc الماكينه au bout de la 6e année elle est totalement amortie معناتها اي يونيتي باش نصنعوها بعد كان 1000 استيمي بالنسبه لنا احنا مش يكلفوا علينا حتى شارج دامورتيسمون اوكي باهي دونك نتعداو لامورتيسمون اكسيليري اللي هو اسهل كار ديزون جوست نركزوا مع المونسي فيه باش نسألك قبل ما تعدي معناتها انا مثلا استيمي 1000 واللي قبلهم العوام قبل العام الاخراني يلزمني نكمل عليه قداش مازالي باش نصنع معناها كسوا زايد ولا ناقص نحط اش مازالي معناها صحيت نحط قعد لي في المية صحيت باهي دونك troisième partie qui concerne les amortissements accélérés باهي Les amortissements accélérés, c'est le fait d'accélérer la chaîne de production. Monsieur, comment on peut accélérer la chaîne de production? Monsieur, سامحني أما الفير اللي تكتب به ماهوش واضح. اوكي نسيت اللي في الفيديو ما فيش واحد. نورمالمون النوار ظاهر Oui, monsieur ظاهر يعيشك. Ok, avec plaisir. Donc, l'amortissement accéléré, c'est le fait d'accélérer la chaîne de production de l'entreprise. Ça veut dire quoi, accélérer la chaîne de production de l'entreprise? معناتها أنا ماكينة à la base تخدم ديزون 8 سوايع في النهار وشوي نخدمها 16 ساعة في النهار، شوي نخدمها 24 sur 24. لوجيكمون ماكينة حتى باش تعيش معايا 10 سنين. 10 سنين dans une situation normale معناتها العباد تخدم 8 heures par jour. أما كان أنا نجي ماكينة باش نخدمها 16 heures par jour معناتها باش تولي تخدم avec deux équipes معناتها الماكينه تعود ما تخدم مره بشويه تخدم مرتين والا نجي نخدمها 24 sur 24 généralement وين فما l'amortissement accéléré فما l'amortissement accéléré في الكا des entreprises de grande distribution سامحوني des entreprises de grande production une production de masse tout ce qui concerne la production agroalimentaire كان عندكم فكره على سعيد وجولدينا وذوكم الكل ما يسكروش المعامل ديما يخدموا 24 sur 24 وديليس وكل المعامل هذوما علاش يخدموا ديما 24 sur 24 على خاطر لي ماشين تاعهم ما يقفوش ديما لا برودكسيون نجمت تمشي قد ما يصنع قد ما هو رابح خاطر يصنع في ان برودوي دو بروميير نيسيسيتي معناتها لازم يصنع لو ماكسيموم il doit profiter de la machine le maximum de telle façon الماكينه اللي هي كان جات عندها نوتر concurrent راهي تعيش مع 5 سنين معاه باش تعيش مع كان عامين au bout de la deuxième année elle sera totalement amortie. C'est quoi la logique des amortissements accélérés? نعمل le taux d'amortissement normal disons il est de 20% de 10% وش نجيك نقول لك كان الماكينه تخدم 8 heures sur 24 معناتها تخدم une seule équipe معناتها راهي هذه باش je vais appliquer le taux normal. Si la machine تخدم 16 heures sur 24 معناتها في l'exercice soit باش يقول لك on utilise la machine 16 heures sur 24 soit باش يقول لك on utilise deux équipes
on va appliquer taux d'amortissement fois 1,5. Donc, fois 1,5. Donc, le taux نتاعنا ونضربوه fois 1,5 وقت اللي الماكينة نخدموا بها 16 heures sur 24. معناتها التو نتاع deux équipes égale à 10 fois 1,5 qui est égal à 15%. كان الماكينة تخدم 24 sur 24. معناتها راهو 3 équipes. معناتها راهو التو fois 2. Donc, fois 2 كان عندنا 24 sur 24 fois 1,5 كان عندنا 16 sur 24 وفوا حتى شيء معناتها disons fois 1 كان عندنا 8 heures par معناتها 8 heures par jour. شنو هي la logique نتاع l'amortissement accéléré؟ هو c'est le fait d'augmenter le taux d'amortissement باش يولي équilibré par rapport à la chaîne de production. هذا هو l'amortissement accéléré. OK? Je crois qu'on a des questions concernant le parti Eddy. Monsieur, يعني أنت كي تخدم هي 16 sur 24 ما نخدموش بال 10% نخدموا بال 1,5 نخدموا بال 15% قلت لك نضربوا فوا 1,5 أما التو باش يولي 15% هو التو وقت اللي يولي 24 sur 24 باش نخدموا بالتو 20%. اش معناتها؟ معناتها باش تلقى الماكينات معناتها باش تلقى الماكينه هذيك كهو اللي هي تخدم 24 sur 24 التو نتاعها 20 اما بقيه الماكينات التو نتاعهم 10. اوكي؟ بي اوكي. يقول لك عندنا الماشين سبيسيفيك اللي هي وحده بركه من الماكينات الكل تخدم بالتو نتاع 20. دونك الماكينه هذيك نضرب لها في التو نتاع 20 والماكينه الاخرى الماكينات الاخرين نحسب لهم بالتو نتاع 10%. باهي. تو باش نتعدى لي زارتيكل دو سيسيون وباش نتعدى لي فورمول دو سيسيون. Les opérations de cession des immobilisations sont sur 2 étapes. La première étape, c'est le fait de calculer les différentes formules et les différents résultats. Et la deuxième étape, c'est de passer les écritures dans le journal. Dans le cas de cession, il faut bien retenir ces étapes. Dans le cas de cession, on a 3 formules et 2 articles. 2 articles dans le journal, bien sûr. Journal. Je vous montre les 3 formules. La première formule, le résultat de cession égale à quoi? Égale à prix de cession moins TVA à régulariser moins la BCE. TVA à régulariser égale à quoi? À régulariser égale TVA déduite lors de l'acquisition fois 5 moins durée de détention fiscale, le tout sur 5. Première formule, deuxième formule, troisième formule. Monsieur. لحظة بالك باش نفسر على TVA ريغولاريزي باش نرجع لحظة بالك VCN égale la valeur d'origine نعرف برشا عندكم مشكلة على TVA ريغولاريزي moins somme des amortissements mais date d'acquisition حتى يكشي les dates de cession. هذو les 3 formules nécessaires dans n'importe quel exercice de cession. 10 mots. في السيسيون d'immobilisation, on a 3 formules اللي هما الأولى résultat في السيسيون اللي هو باش نعطيولك في لونسي TVA ريغولاريزي اللي أنت باش تلوج عليها وحدك والبي سي ان اللي أنت باش تلوج عليها وحدك. أصعب بارتي في الشابيتر هذا في ديزون في البارتي هذه وأصعب فورمول اللي هي الفورمول نتاع لا TVA ريغولاريزي. La TVA régularisée, c'est quoi? C'est la contrepartie de la TVA qui doit être régularisée, qui doit être reversée à l'État. علاش l'État تجي وقت اللي تبيع تقول لك رجع لي لا TVA معناتها رجع لي بارتي de la TVA خاطر انت لهنا قلنا TVA déduite lors de l'acquisition. اش معناتها؟ معناتها انا وقت اللي شريت حسبت TVA وقت اللي نجي باش نبيع لازمني نحسب TVA باش نرجعها للإيتا. يقول القايل علاش؟ لا TVA سي ان افونتاج. اش معناتها ان افونتاج؟ هو normalement à la base ni avantage معناتها ni produit ni charge.
Mais TVA, c'est un avantage de l'entreprise à l'âge. خاطر هي في الشهر اللي شريت فيه l'immobilisation. Elle a déclaré une TVA collectée de 10 000 par exemple, ou elle a déclaré une TVA déductible اللي هي liée à l'acquisition de 20 000. Donc في الشهر هذاك l'entreprise j'ai un crédit de la TVA. اللي هو الميكانيزم de la TVA شو يقول لك؟ somme des collectées moins somme des déductibles. في الشهر هذاك exceptionnellement l'entreprise j'ai un collecté أصغر من déductible. علاش؟ خاطر شريت immobilisation donc l'immobilisation طلعت لها TVA déductible. l'État t'a fait عليك كذا في الحكايه هذيك. اما شو تقول لك وقت اللي تجي تبيع ليموبيليزاسيون من البري دو سيسيون اللي باش يعطيه لك السيد اللي باش يشري من عندك رجع لي لا تي في اي ريغولاريزي بيان سور سويفون دي كونديسيون. شنو هما لي كونديسيون؟ l'État تقول لك خلي عندك l'immobilisation pendant 5 années fiscaux. شو معناتها تخلي عندك l'immobilisation pendant 5 années fiscaux؟ bien sûr l'année 5 pour les biens meubles ou 10 pour les biens immeubles. Immeubles qui est ma construction. معناتها كان جات عنا هي construction حطينا 10 moins durée ou 5 ou 10. نرجع للدورée de détention fiscale. شنو هي la durée de détention fiscale? Il y a une grande différence entre la durée de détention fiscale et la durée de détention comptable. C'est quoi la différence? La différence, c'est que pour la comptabilité, on tient compte des dates et des périodes. معناتها أنا شريت mobilisation في جويليا ولا في سبتمبر نبدا نحسب لها في الدوري معناتها الدوري دو ديتونسيون تاعها كونتابل من جويليا ولا من دات داكيزيسيون. اور دون لا فيسكاليتي لا دوري دو ديتونسيون فيسكال هي العام اللي شريتو فيها. شو معناتها العام اللي شريتو فيها؟ كان انا شريت l'immobilisation le 1er décembre 2020. تابعوني بالكدا. شريت l'immobilisation le 1er décembre 2020 بعدها le 1er février 2021. comptablement عشت معايا شهري. fiscalement عشت معايا عامي. الفيسكاليتي elle s'intéresse pas للدات معناتها للنهار ولا للشهر اللي شريت فيها. الفيسكاليتي elle s'intéresse للعام اللي شريت فيه. donc les années fiscaux يتحسبوا بالعوام اللي خدمنا بهم في الموبيليزاسيون هذيك. وفي الكونتابيليتي on s'intéresse للشهر والايامات وكل. باش نعطيكم un exemple. Supposons que أنا عملت l'acquisition le 1er 10 2020 وعملت السيسيون تاعي عملتها le 1er 2022. comptablement l'immobilisation عاشت معايا 3 شهور في 2020 وعاشت معايا عام كامل اللي هو 2021. donc عاشت معايا 3 mois في 2020 plus 12 mois في 2021. معناتها en gros عاشت معايا عام معناتها 1,25 ans. معناتها عاشت معايا عام وربع. فيسكالمون عاشت معايا 3 سنين. فيسكالمون 3 ans. علاش فيسكالمون 3 ans؟ خاطر شريتها في 2020 خدمت بها 2021 الكل مالجري كو بعتها اول نهار في 2022 فيسكالمون خدمت بها 3 سنين. 2022 معناتها في الفيسكاليتي ننظروا للعوام اون سانتيريس با انا هو شهر ولا انا هو دات. هذه هي لا ديوري دو ديتونسيون فيسكال اللي هي ديزون من اصعب لي بارتي اللي يغطوا فيها الناس الكل. هذا ce qui concerne la durée de détention fiscale. Ce qui concerne la TVA déduite lors de l'acquisition, ناخذ valeur d'origine fois le taux TVA. Auquel attaque des frais plus frais fois taux TVA. معناتها انت juste تخرج les TVA qui ont été constatés sur cette machine. هذه هي la TVA à régulariser. هذو les 3 formules à ne jamais oublier et à ne jamais à ne jamais négliger n'importe quelle de ces formules اللي باش تحسبوا بهم les résultats de session TVA régularisé ou le BCE. اليوم les formules هذو من بعد باش نقلوهم في les 2 articles اللي عندنا في الجورنال. اوكي شكون عنده كيستيون؟ Ok, j'ai essayé d'anticiper les questions que nous jouons concernant les dates fiscales, concernant TVA déduite ou quoi. Je sais le genre de questions et concernant cette partie. Donc, j'espère que vous avez des questions concernant la partie heavy. Les articles de session, les 2 articles de session, on fait la page 36 في الرésumé. هيك فما accolade صغيرة على جنب. Bon, العباد اللي تبعوا الرésumé ولا العباد اللي عندهم PDF ينجموا juste ينقلوا les articles هذوكم ويكتبوا على جنب هذوكم. Ce sont les articles principaux de session. Je معناتها les articles principaux de session. معناتها أنا وين ما عندي opération de session لازم الكونتابل يعدي de cette manière. وين نحب نوصل بكم بالإيدي هذه معناتها كان كونتابل
يجي يعدي l'opération de cession يحط لي بنك en contrepartie يحط لي immobilisation راهو غلط راهو عدي لي البنك والimmobilisation بالبري de cession or que l'immobilisation لازم تتعدى بالفالور d'origine البنك تتعدى بالبري de cession تحتها somme des amortissements بالsomme des amortissements من date d'acquisition حتى يجي date de cession ومن بعد سي عندنا ريزولتا نيجاتيف يتحط في الديبي ريزولتا بوزيتيف يتحط في الكريدي وبيان سور التي بي ريغولاريزي يتحط في الكريدي علاش خاطر سي اون ديت انفير ليتا دونك اون ديت سا في بارتي دي باسيف ولي باسيف يزيدوا من الكريدي اوكي به كمان لا دوزيام بارتي دو سو شابيتر شابيتر هذايا طويل شويه فيه برشا دي معناتها طويل شويه فيه برشا ديتاي. Mais si vous voulez maîtriser, si vous voulez bien maîtriser ce chapitre, vous pouvez le résumer à partir de la page 39, les séries d'applications sur les amortissements. D'ici le mercredi prochain, bon, ça peut vous paraître un peu bizarre, mais comme un travail à faire. Pour la séance du mercredi prochain, essayez de travailler la série. ابعثوا لي الخدمه نتاعكم وانا اكونت بارتي نصلح لكم تبعثوا لي اون بريفي ولا بار دي كومونتير وكل وانا نصلح لكم الخدمه باش دو تيل فاسون في السيونس الجايه وقت اللي نبدا نصلح خاطر السيونس الجايه مانيش نلحق نصلح لي زيكزارسيس الكل باش نختار دو زيكزارسيس باش نصلحهم اللي هما معناتها دو زيكزارسيس لي بلوز امبورطون في السيري هذه اون كونت بارتي نتوما ماذا بيكم تختموهم الكل دافونس وسي فوز افي دي كيسيون تنجموا تبعثوا لي ا تو مومون. علاش خاطر السيري نتاع الامورتيسمون اللي موجوده في الريزومي فيها الديتاي نتاع كل شيء معناتها هي سي لا سوم نتاع بريسك من اصعب ليزيكزامان من اصعب لي كا اللي يجيو في ليزيكزامان موجودين في السيري اوكي به دونك باش نتعدى وي مسيو وين نجم نقرا الريزومي وليزيكزارسيس اللي تحكي عليهم باهي تنجم على نحط اللين درايف في الديسكسيون تاع الزوم باهي داكر ها توا باش نبعثها. اوكي سامحني نحب نسأل سؤال اما في البالانس البالانس كي تبدا عندنا امورتيسمون نتاع ماشين مثلا سي دي عندنا ماشين تباعت في الموفمون كريدي نلقاو الامورتيسمون كومبليمونتير ولا امورتيسمون تاع كل عام الماشينات الاخرين. شوف في الموفمون ساعه الموفمون كريدي شنو باش تلقى فيه وقت اللي تبدا فما اون سيسيون ديموبيليزاسيون وقت اللي يعطيك سولد انيسيال موفمون سولد فينال هذا عرفتوا الكلام تاع لي زيكزامان شنو كي يعطيك الموفمون ما دابا عمل هو الاوبيراسيون دو سيسيون اوتوماتيكمون باش تلقى في الامورتيسمون موفمون ديبي موفمون كريدي. الموفمون ديبي اللي ليي على الموبيليزاسيون سي دي على خاطرنا كي نبيعوا الموبيليزاسيون نعديو الامورتيسمون نتاعها في الديبي سوف كو يدفع الكونتابل ما عداش وقت تولي انت لازم تعديها. اما كي نلقى في الموفمون كريدي كونت امورتيسمون ومعناتها اوتوماتيكمون هذوك سون لا سوم دي امورتيسمون تاع لي ماشين اللي عند لونتربريز. اما رد بالك في الكا هذه لازم تقرا لينونسير ونجم يكون كونتابل يعدى بالغلط. كيما قلت لكم الكونتابل جينيرالمون كي تصير اوبيراسيون سيسيون شي يعمل يعدي بون ديبي في الكريدي يعدي ايمو ما يحسبش لا امورتيسمون كومبليمونتير لا يخرج لي زامورتيسمون من البيلون حتى شيء يعدي لي دو زابيك هذوما دونك انت لازمك تصلح. دونك هو ما عداش لي زامورتيسمون في الديبي انت لازمك تعديهم من بعد. اوكي ميرسي دو ريان. به دونك نتعداو لا تروازيام بارتي اللي هي البارتي نتاع لي ريزوربسيون. Résorption des comptes classe 27, il y a les autres actifs non courants, il y a les actifs fictifs de la comptabilité. Il y a ثلاثة. الأولى frais préliminaires, الثاني charge à répartir, والثالث frais d'émission et primes de remboursement obligataires. هذايا باش نفسروا في الشابيتر emprunt obligataire. دونك توا سكي va m'intéresser هو هذا et le plus important هو les frais préliminaires. هما اللي فيهم مشكله. Les charges à répartir ساهلين. الفورمول نتاع frais d'émission et primes de remboursement obligataire باش نفسرها وندخل فيها اكثر في الديتاي في الشابيتر emprunt obligataire. علاش؟ على خاطر توا كيف باش نعاود نفسرها توا باش نعاود نفسرها من بعد في الشابيتر emprunt obligataire.
ما تجيكش l'écriture de résorption تاعها اللي بالامورتيسمون ما تجيك كان كيبدا عندك ان emprunt obligatoire. Donc توا باش نفسر les deux parties هذوما نتاع le frais préliminaire aux charges à répartir. Je vais commencer avec les charges à répartir خاطرهم assez beaucoup. Une méthode est très simple. C'est avant de commencer cette partie. C'est quoi la différence entre résorption et amortissement? La différence entre résorption et amortissement, c'est que lorsqu'on parle de résorption, on a le compte directement, et lorsqu'on parle d'amortissement, on a dans un compte soustractif. Je vais schématiser oralement. Donc, on relit dans un petit tableau. Amortissement, je ai 6, 8, 1, 28, 2x. اللي هو amortissement IMO اللي هذا يتحسب un compte soustractif. وفي الريزولوشن باش نجي نعدي 6 8 1 اما باش نعدي 2 7 1 2 7 2 2 7 3 معناتها باش نقسم من الكونت ديريكتومون معناتها الكونت تاع 2 7 1 كان فيه 10 باش يولي فيه 5 باغ اكزومبل ومن بعد 5 ومن بعد لو كونت il sera soldé معناتها بعد عامين 10 الكونت هذا ما عادش تراه. Or que le compte immobilisation 2, 3, je vais dire en fait de valeur d'origine en respectant le principe du coût historique. Ou je vais le compte 2, 8, 2, 3 qui augmente par le crédit. Il y a au fil, c'est la somme des amortissements. De telle façon, fait le bilan, le compte 2, 2, 3, nous avons la valeur d'origine, 28, 2, 3 négatif, VCN. Il y a la différence entre les deux. OK? هي دي لا ديفيرونس بين امورتيسمون و ريزوربسيون. ريزوربسيون كان لقيت الكونت 28 7 1 راه الكونتابل معدي بالغلط يعني تبغى راه الكونتابل معدي بالغلط. دونك انت tu dois annuler cette écriture. لازم تعدي l'écriture الصحيحه اللي هي شناهي اللي هي نعديو نقصوا ديريكتومون من الكونت. هذه هي لا لوجيك دي ريزوربسيون. هذه هي لا ديفيرونس انتر ريزوربسيون اي امورتيسمون. خاطر باز راكم تسالوا علاش نسميوها امورتيسمون في الكا تاع لي زيمون كوربوريل انكوربوريل وعلاش نسميو فيها ريزوربسيون في الكا تاع لي زوتر اكتيف نون كورون. دونك توا باش نبداو بالشارج à répartir. C'est quoi les charges à répartir? Les charges à répartir ce sont les dépenses qui sont indirectement liées au cycle d'investissement. Quel genre de dépenses? Par exemple, une formation de personnel. Charge à répartir. Par exemple, une machine, une nouvelle machine de haute technologie. الماكينة هذه ما نجم نخدمها إلا ما نمشي البيرسونيل نتاعي ويعمل فورماسيون par exemple en Australie. كان أنا باش نبعث البيرسونيل نتاعي يعمل فورماسيون en Australie لازمني فما des frais de voyage, des frais de formation, etc. Ça va me coûter cher. Alors ما نجم نخدم الماكينة الجديدة كي ما نعمل فورماسيون هذه. À la base, les frais de formation, ils payent de charge de formation liée au personnel, le compte classe 6. Alors, puisque c'est une charge, une dépense très importante, et liée indirectement, liée à la machine, c'est un actif. Donc, je dois capitaliser ces charges de formation. Il y a les indications pour l'examen, et pour que ces charges seront capitalisées. Donc, je dois capitaliser ces charges de telle façon, la norme comptable, je prends les liés aux autres actifs non courants. Les charges, les actifs non courants, les autres actifs non courants et les actifs fictifs doivent être résorbés le plus rapidement possible. Qui relève le plus rapidement possible, sans respecter le prorata temporis. Sans respecter le prorata temporis, j'ai commencé à j'ai engagé cette charge en 2020. Par exemple, décembre 2020, puis 2020, on a dit résolution de 2020. Le non-respect de la prorata temporis ou bidou, c'est le cas des années fiscaux. Les années fiscaux, on a fait 2020, décembre 2020, janvier 2021, fiscalement, comptablement, 10 ans, كيف les résorptions. On a dit résorption تاع العام الكل malgré que انا شيء في اخر العام معناتها صرفت في اخر العام هذاك والا في اول العام هذاك. Donc باش نعدي la résorption des charges à répartir تعدى un tiers من الدات معناتها من الدات تاع de cette dépense. Donc au maximum donc sur 3 ans.
Donc, le compte, il doit être résorbé sur 3 ans. Le montant de le compte, il est engagé, par exemple, en 2018 ou en 2020, باش نعدي منه résorption un tiers كل عام اللي يتسكر الكونت هذا au bout de la 3e année. Je m'entends, si j'ai dépensé, par exemple, 90 000 dinars en 2020, les amis, le journal par le 31/12/2020, 2021, 2022. Les amis, عادوني 6 8 1 2 7 2 10 30 سامحني 30 30 30 30 30 6 8 1 2 7 2 6 8 1 2 7 2. De telle façon, le compte au bout de 2022 ما عادش راه عندي في البيلان. هذه لي شارج à répartir. تو باش نمشيو للكونت اللي فيه وي نورمالمون مش نيميرو دو كونت 282 وتكمل معاه ولا؟ Les 272, les comptes classe 27, donc les autres actifs non courants. 282 avec amortissement. Comme les amortissements, on a 282 dans un compte soustractif, 283 amortissement matériel industriel. Les, on a fait résorption, on نقسم le compte directement. باش في الاخر العام الثالث الكونت ما عادش راه عندي في البيلان. فهمت اوكي ميرسي. De rien. Nettoyer les frais préliminaires, la résorption des frais préliminaires. Ben, résorption des frais préliminaires, on a fait à 2 conditions. Condition numéro 3. 5 ans à partir de la date d'engagement. Et la deuxième condition, 3 ans au plus tard, 3 ans à partir de l'entrée en exploitation. Mais je vous les frais préliminaires, ça ou l'axe de temps interne. Les frais préliminaires, ce sont les frais d'établissement de l'entreprise. Ce sont les frais de création de l'entreprise. La communication, la publicité, les médias, l'avocat, les frais de constitution de l'entreprise, les statuts, etc., etc., etc. Et je te dis la norme. Je te dis les frais préliminaires, 5 ans à partir de la date d'engagement. Je معناتها انا لهنا عندي 5 سنين ملي بديت نصرف انجاجمون معناتها ملي بديت نصرف على الشركه. جو دي بيان بديت نصرف اما مازلت ما بديتش نخدم. اش تقول لك لي فري هذوما بريليمينير نحب نراهم au plus tard 5 ans à partir de la date d'engagement والا 3 ans à partir de la date d'entrée en exploitation. اش معناتها si j'ai commencé à engager لهنا في العام الاول والاكسبلواتاسيون في وسط العام الاول لازمنا ديما نمشيو ناخذوا لا دات لا بلو كورت. هذا 5 ans وهذا 3 ans je vais amortir sur 3 ans. علاش résorber sur 3 ans؟ علاش؟ خاطر انا بديت نخدم في العام الاول دونك وين باش نعدي un tiers. Supposons que j'ai engagé في العام الاول كيف mais j'ai entré en exploitation في العام الثالث دونك مازالوا لي 5 سنين من l'engagement. اوكي مي انا تو بديت نخدم donc je vais me focaliser لهنا في قداش مازال بديت نخدم. مازالوا لي عام 2 3 دونك عندي un tiers. L'avant-dernier exemple, بديت l'exploitation تاعي في العام الرابع. بديت l'exploitation تاعي في العام الرابع. J'ai commencé l'engagement تاعي في العام الاول. J'ai commencé l'engagement تاعي في العام الاول مي بديت l'exploitation تاعي في العام الرابع. دونك قداش مازال لي من عام من 5 سنين؟ انا نورمالمون l'exploitation شي يقول لك 3 ans à partir معناتها l'exploitation. مي لهنا عندي كونترانت سي كو مازالوا لي عامين باش توفى الديلي تاع 5 سنين. دونك نعديوني ان دومي ونعديوني ان دومي. نعدي معناتها دو تيل فاسون او بو دو لا 5e année كيما قالت لي النار ما عادش نراهم لي فري هذو. باهي سوبوزون تو احنا ما دخلناش اون اكسبلواتاسيون قعدنا نصرفوا كلهم دي فري بريليمينير. جيب ورقه هز ورقه ارجع غرفه اكسيتيرا. 5 سنين واحنا ماشيين جايين ما نجمناش نعمل سوسيتي نتاعنا. مي قعدنا معناتها بدينا نصرفوا لهنا في 2015 جي 2020 احنا مازلنا ما دخلناش اون اكسبلواتاسيون.
Eh bien, malgré que ma trace en exploitation, les frais au bout de la 5e année, ma achète pas donc en totalité. في اخر عام يتعدى ومن بعد العام اللي بعده نعاود نحسب من الاول جديد نعاود نزيد 5 سنين اخرين اللي ندخل en exploitation باش نتعدى بعد 3 ans كما لي زيكزامبل اللي عطيتهم لكم. هذه هي لا لوجيك نتاع لي فري بريليمينير. كيف لي فري بريليمينير اون ابليك با لو بروغرام تمبوريس. اش معناتها ناخذوا انا لهنا نقول لك جي انtré en exploitation par exemple في octobre le premier 10 ça m'intéresse pas. j'ai نعدي un tiers. اوكي هذه هي لا لوجيك نتاع لي فري بريليمينير. شكون عنده دي كيستيون؟ مسيو احنا في اف سكسوس هذا كل ما قريناش. مثال شاكا كولتور جينيرال. اوكي خاطر فهمت مش مثال حتى كانوا en fait في les écoles de commerce نتاع تونس الكل هذا كله يتفرج لي ريزوربسيون وكل. انا ليسونس ايكونومي زاد مانيش ليسونس جيستيون. مرحبا. دونك هذاك علاش يمكن ما خليناش يمكن جمعت جيستيون في الاف سيك قراو. بون انت اف سيك شنو قلت لي؟ اف سيك سوسه. نورمالمون الاف سيك معناتها جماعه الجيستيون يقراوها. جماعه الجيستيون يقراوها. الجيستيون يقراوها. الريزوربسيون يقراوها. بالك شي اي. ميرسي عندنا نسمع فيكم تعلم حاجه جديده. عايشك. شكون عنده كيستيون concernant البارتي هذه؟ باهي. Donc merci beaucoup. J'espère que عجبتكم السيانس وفادتكم في برشا حاجات. Donc كما قلت لكم vous avez un travail à faire les participants اللي حاضروا اليوم واللي باش يتفرجوا في الفيديو من بعد كي يهبط l'enregistrement. Donc le travail à faire هو سيكو باش تخدموا السيري دابليكاسيون اللي موجوده في الريزومي وتبعثوا لي الخدمه نتاعكم وانا ان كونتر بارتي نصلح لكم ومعناتها نجاوبكم على الكيستيون نتاعكم بيان ايفيدامون. وفي الكوريكسيون نتاع السيري هذيا معناتها في السيري دابليكاسيون اللي في السيونس الجايه الميركودي à 21h30 في الكوريكسيون نتاعها نجاوبكم على الكيستيون نتاعكم الكل. وميرسي بوكو. جيسبر السيونس عجبتكم. ميرسي مسيو. سيونس باهيه. Merci beaucoup.